سلام زخبركم تخاتلتي لس سبورت كم يكنيكم نساعات 10 دقائق تسنح زتفلالي مهارن ازناقعن مدبات حزنا لكم قريبنا لنا كساب مززامو مسانا صنحوم بهاجراوي فدريشن ياتاو سبورت زتودبه ودرات نسلسته معلتات اب قصر اكسبو كايد مقنايو زفلط يوم ابتي ناي مزاز مقاطام دما مسعوتات اكايدتن نايتي ودراتن زغبرنا عدال سيعبو زقرب يوم سلام زخبركم تخاتلتنا كم زخزبو زقنكم ياتانا كبرتاتنا اب تحت الزبل تيما ويد ما يجرحو ككايد زقني ياتاوي سبورت بزتفلالي ودراتيو ككايد قنيو ازور درزي كاب 30 حدار جميرو كساب 3 حساسيو اب وشتي قصري اكسبو تسلاسيلوم ابزي ودرات زي كاب كلن زوباتات زمصو تساتيفوم نيروم كوم دما ناي كلب منستر مكلخال دندنون ارتي ودراتتي مستافا زفلطيوم زخبركم تخاتلتنا از ودرزي سنبت بزتخايده 3 حساسيو تفصيم زلو مس عوتات غانتاتات كوم دما زوباتات زغبرنا يعلال كلونايو ملت حستو نابوخنا بلكم زخبركم تخاتلتنا از ودرات زي اديتاتون كيترفان كم ديان خوينن تعذيبنو تخاتاتيلنو نتي زنبره ناتن اكايدا ودما زنبرن تمكرون زكافلالو اغاطامو خوينيو حليفو حرياب زوا نزم ساي زركبا زلو ادي سلاس انانين كمين يرز ودرات زي ياتانا كبرتاتنا اب تحت الزبل ጭرحو ودما تيمايو تخايل نيرو سلسته معلتاتمو كمي تخاتاتيلكنو ناي بحقي تناي قدم نبراتين إذن حجي جميرو ندلو كن ناي بحقي بتكايدن صبغ ندلو اذا حراجن دبلص 50 تسفالون حجي خا نعمتا زوان زريان نمبر ناي بحقي صبغينا هرنك بلنا قني نريان كنينا اتو برهانه تخستاو علوم انقو حغوسكم نزا مصحف اب اوان هاغراوي فدريشن ياتاو سبورت اب مقامو ويدما وددراتو امكياد ناي فيلما وددراتو بفدريشن قيمو امكياد زركبلو كاب 30 حدار كساب 3 حساس اب زبرلو اوان يخم نزا مصحف زي امريكما زلغمو انقو حغوسكم كلكم يفوتو مجبره حغوس حبكا زودي كلاي ነገር ጸጋና ይዘ ህብረተሰብ ስለዝኾነ አነ ንሽታ ያቅም የገረ ንምንታይ ዛት ጽበተልካኒ ብዙሓት ከአሎ ብዛዕባ ዚ ስነ ህብረተሰብ ምሁራት ውን ስለዘለው ነዚ መበገሲ ኢለኤ ጽሒፍ ያደለሁም በር በቅዕትያ ኢለውን አይሐስብኒ ግን ከማጋጣመ ኮይኑ ኣብቲያታውስ ቦታ ከም አካል ፈጻሚስ ሽማግለ ስለዘለኹ ምዝውድድር ከአትፍሳኒያ ስለዝመጸት ድርብ ዓወት ኮይንኒ ስለዚህ أنا ديكون كنت عويته حبرتسبنا يتعويتو من يتصقو ስለዝኾነ كمي كيخي ابز عينت عود سبورت كساتف مريسكي كمي رخبكيو مس باهلي صبغ زمدنا ودما سلتفوسو يدي خاتي خيو شمي إلى قبل سلاسي بحر و كم حكي لزناي بحر فوتي كاب قدمي ولا تمرت قاله ناي بحر قالني يري فوتي دس بلني بخومي اب كم زودد ناي بحر لي كوادادر كساتف دس لزبلني بكم زاتي انا محمد عركيفر أدقري كدم أدقري معنا سجى أنا كادو أصلا تشينا فلك أدقري أفرس سنة تها كادو أنا إني كهو مسبتها أدقري ونانو نبره أدقري زبراء كهبحري اللي تمدق أدقري كني مسبتها أدقري كدم ممكن حدا خفتهم أب تسعات أب ملعل كبدت ميزان كم دما أب قلص استفلالي وردرات أب قرصي كيترفه كابتم عوتات زنبر سبورتنيا يو مسايزر كبزلو እዚ ስፖርተኛ እዚ ኣብ ሰዓት እዚ ወላ እኳ ብዕድመ እንተደፍአ ኣብ 50ታት ገጹ ተኸደ ግን ነዚ ዘሎ ናይ ያታው ስፖርት በቲ ዘለዎ ክእለት ክሳተፍ ሄዱ መጺኡ ንሪኦ ዘለና ንሱውን ኣብ ናይ 100 ኪሎግራም ዝተሳተፈ ዕውት ዝኾነ ኤርሚያስ ተስፋዝጊ ምሳይ ዝርከብ ዘሎ ኳሓጎሰካ ኤርሚያስ ከመይ መወዳድርትኻ ትሕዝካ ዝቐረብካ ብቕዓት ቁመና ክሳብ ሕጂ ኣያረካን ዘለኻ ሓደ ካብቶም ብሉጻት ስፖርተኛታት ኣብ ናይ ምልዓል ሚዛንኮም ድማ ኣብ ናይ ቅርጻ ቅርጺ ዝነበርካ ኢኸሙ እስከ ትውዕሎ ከመይ ነይሩ እዝን ሰለስተ መዓልታት በሃገራዊ ፌደሬሽን ያታው ስፖርት ዝተኻየደ ውድድራት ኣብ ቀጽሪ ኤክስፖ ናይ ባሕቂ ደስ ብለካ እዚ ያታው ስፖርት ክድፍኣሉ ዝግባእ وبهاجر درجة وكيل كهمان هاجر كهتسوع نعشو قلعت ملميلكا أنا هاجر دسوع كتجبريتي أنا تسفى مالتي نمسعون برزد تجبر لومي كبتعمي كبد بلينيرو إذا أبزا سومونزيا أزيو أهلا خين هل دملون السحابي دست بلك بتعني هذي كم زيل كهتعوت بتعمي
عند دس بلك بقى كم زقدمكم كتعزبوا صنحكم ابز ساعات زون كال قال نسيتي اب مكتال دق انستيو يا تاو سبورت كوينا اب مسرح تركب زلا هراي سارا بخراي ازي مسكنا كيفاتو اسكا كاب غاش بركه يخمصيخي ابليكيشن 13 ون توراداري تخليركي اب ساعات زغن كم تخاتتاليت كونكي اخي ابتي فدريشن يا تاو سبورت اب معي تركب زلهم وعلى ينيرو زن 3 معالتات استخايل وردرات اوكي جمرتا ثانك ስለትዝገበልኩም ለይ ብጣዕሚ ኣዝዩ ደስ ዘብል ስፖርት ኢና ክንርቀና ምክንያቱ እዚ ስፖርት እዚ ያታው ስፖርት እዚ ብዝተፈላለየ ነገራት ንነዊሕ ግዜ ደስ ኪሉ ዝፀንሐ ኮይኑ ሕጂ ግን ኣብዚ ዛ 3 መዓልቲ እዚኣ ጀምረሉስ ኣዝዩ ምሕዝነታዊ ፀወታታት ኮይኑ ኣብ 6 ዞባታት ክንሪኦ ከለና ከዓ ብኩሉ ዓይነት ፀወታ ኮይኑ ኣዝዩ ከዓ سحابن مساتن كم زنبرة كم زرينا هاب دعمي دسبل صوتي أنا حقوساي لخدانة بهال إلى برد إذن توليد مالتي أبزو عن سباق على 10 عامات نتصوتها تتصوت له كابكولتيشن 10 جميلة كسبت تقاري تصور نبرة قديفك أب حنقو فلما تصوت نيره دحريون كمو أب حنقو خلت كذي قالها تصوتي أي بقى أكون مشم كاوجن تصوت غيرنا أستبال بأستخا نربعة وانجون أبناء مكلخال 4 ميدالية 4 ورق ميدالية حنتي برور رامتي له مالتي بتعمد فوت وطايو أب حواتي أبقالت من كم حال فوت بتعمد ليت على إني بايتان جزين ترخي مالتي إذا حق سنخا بتعمد فوت وطا كسب زخونخا حق سي مالتي بو راي أبرهالي أبرابهن أبزي أطاو سبورت غا سلطاني نعستات شعات عمد كابل تجحنا 10 مالتي سجى حجي سرحلو لهم زي مسألة الدهر بايتاي مالتي بزي حجي وجزير الله هو قال زي ياتاو سبورت بتاعمي أزيو بحالنا غموغان متن أزيو تبقون كله جن قربت واحد ناي سبورت ناي وددر دي مهلا قرب ساعة كيرت بلانا نيرا حجا هم سجميرو ودلو نيريو قد محجون عم حتر دبلا جزيرات تزكايد وغا مس مالسنا معبالنا تنانا ياتاسي تبقون يرا حجازي مبلكو ملو سماي ممر تولنا مريم يبحر كاب زوا سمينا وقيه بحر متي هراي كمزي كلاتنا زتعذبنايو كاب 30 حدار جميرو كساب 3 حساس اب قصر اكسبو زنبره وددرات ياتو سبورت تسلاسيلو لمو كمين يرتو علتات بحقي زياتو سبورت مستي توقاري صووي طفيو زنبره غيزي حجتم كمزيلو تمليسو امو خاني اف فيستيفالات غيزي كايد نيرو لوما عمد كأني بحدش مفس تبقيسو عب كتر إكسبو مكيادو نعنا فلي تزتا ويت أو لحتا فتير لنا مالتي إذا أزيو دسيلنا تصبو سومن كأنينا مالتي هراي كم وكيل ودما حدا أسلطاني ناي زوبا سيمينا قاعد بحركم وهانكا متن اسكا أبزي ودرات زي حزاتو زقربت تازوبا تاي مسل نيرو مدلاواتا أوه هجي إتي مدلاتوكا كم تزدله عيتدالنان مالت كنت نايز حلفة جيزة عيتدالنان مس كله تجمعات بدوهاتنا مالتيو اتحادات جيزة تي سبورت خمزي بالنسبة مستي تفي وزن برا نحنا ون درجة أو تصعدنا هنصر حيت نحنا مالتيو سلازيس كم تزدله مدلات هجبرنا عنجن بتي زعق منا متينا تواديرنا مالتيو كزي تدنا لنا مخنيات كزيناي منت بيبسي أبزوانا أتي فلوت صوتايو دارجا ناتنا يتبلكوس مجنانا يكونن مالتي صوت حبيب بيبون كنا مت أيكالنا مستزنا براناي جيزي حسرتن كال بدوهاتن مالتي سلزي زواس منك أحباري لو معمت بزي بيب تساتيفا مالتي سلزي بزي بيب تساتيفا توصيتون كم تزدله أيكونن مالتي سلزي كم تزدله تدالينا خنبل أيكلني يعني عالم قبريو تباهل بريزنتي ياتاو سبورت زوا معكله نعس نستات شمونت عمد دخونكا أبتياتا كم أسلطاني على يخويني أقلقل نيرا مالتي زوم أكل حزاتو زاتوت قمنا نبقعتن كم يقم قم نيرو أبزور درات زي نسلسة معاتات زستخايدة مالتي أقرأ ورد درات زوم أكل كوا خم قصتاي كم بروغرام مستوهابا دارجا ورحد أكل قبل من مليانيرا اللي من متكاينيرا أبرها لي أبرها دعام كم أسلطان خوينو يقلقلو نحنا ون زوام أكل
كلهم مشاركتنا يحجزنا نيرهم يكون ناتهم يكون ناي ماليا يكون ناي متصاوتي يكون كل حاجة زيهم نعم نزو وددر زخا تدالينا ناتينا لنيرنا جن أقاطعمي توددر أرجع صبغ عودنا رخيبنا نقول نحنا متأخذ صبغ غيرنا نصرينا. أحمد عثمان عبدي دوكيانا هاي أبو قرعة الدقريكي ركاكا يحضروا قبع سبدي ركاكا يحضروا أفاس على هنيو تو كوي تهان معنا. يا هاي معسرو معناها دقري أرحي هنيكي نانيكي ندقري كنيمي تاجها ومتى دقري كنيمي تاجها دقري تدلق جديه وما وقت بوك دقر دقاكي أبو قرعة مكتب درس مهنا إنكي تنو ما تجوبك الدقو تكا بريتو براري ونهنا ما كاد عندما راي بركات دلني هنيا سينا عادي أرجعني سينا بقرعتي أرجعني جديه أهتا بسهي أنا فردينتا أنا كادو ركاكاي حدلو وما كيف تحدلو تاني تندقريتيا وأكل بهنا هنيا نك بيتها نم تخ بيتها مكا أوبن هي كادو قرن طب هاي نهي أدقري أكهنا بليل عهنا إنها قبتنا معنا. أبس عزي مساي ترخيهم زلو زباقاش باركايهم قبل اللي يكونكم زلهم وحقوسكم. أراي داوود ردا ترنا فيها اسكه كمان يرزور درات زي زباقاش باركا حزاتو زاتوت مدلواتا انتي مسل نيرو نحنا مدلواتنا تصايفنا انا مصينا اب زباقاش باركا بحلفتنا مسرز تهابنا ناي نصا زواتا وددرات غيرنا سرعنا كاباتو ناي زوا مريصنا نابزي ناب هاغرا وددر مصينا بت صعرنا له خان فصمنا رخبنا قبل تعاوتنا لنا وزقاطامي هاي ثانك يو هاي منشم كاتلالينا منش ما يلدي تصفى مريم بحال مصهل زواها زواقاش باركا مالتي واي افلوط ايكو حجي جميره مجمرتا غزي تحنيها تعاويتل مالتي إذا تدرس بابو كلالا عندما يشوفوا تكى لا تايده ولا أكلان جمرين عن شانسا بتاسي ده دور تانغان كي مبادلان كوشي مبو بيه دور تانغان كي شوتو قال شانسا بتاسي نابت نافال كبو بيسي أول سمي كي سابر اسمان بل هرينا دي بيبتو قلت له مصحوه بيب قلت له مصحوه ومال هليني تعاوتنا عوتين خلاص قبل الناس أنا قاش بهرقة سمي قبل مدرم ساتين بال وددر بتعم صبغ بتناي بيب زنطف نيراني وددر كاب بتعم صبغ ابزانه مودا تقرب كستيغرمنا دهانكم زخونه قبل سلازبلنا عوتاتنا هنا فتا تفضل قبل ذبا قاش بركه انا وددر بناي توسط تصايته ابن ذبا تسني تاشمن قبرنا بناي ترنيك ذا قبرنا ناب بارون تمتنا تاش وددر غرنا بناي ذبا مرتنا ناب تاشمتنا بعوتها عوتنا وتنا قاش بركه الاسم الكريم أنور حامد جيت من الإقليم قاش بركة لأول سوينا الرياضة في إقليمنا في بلدنا مدينة السني وجينا من مدينة السني لإقليم قاش بركة من قاش بركة عملنا مباراة ونجحنا ومن عمل لنا تعزيل جينا اللعب بتاع الدولة والحمد لله انتصرنا عليه جينا الأول في 8 أقاليم انتصرنا بانتصار كبير معنا. علي أحمد محمود البهال كاب زوبا دوغاش بحري كما سلطاني كوينيز مصابكو زين شلمات ريون زلوكم كا نايتين ناسي تصواتي زفركمو زمصو عواتات مالتي هاي اسكا زوبا دو بقاي بحري كمتي كلاتنا تفلطو ببهلي هافتام زخنت زوبا يمو مدلاوتكم كمين يروز ودرات زي كجمري مستباله الراي ودرات قدم حجه فيستيفالات يقبر سلاز نبره نويح مدلوات نقبرلو نيرنا فجيكن كم حدش يبرابر بمهلاو بزح مدلوات يقبرنان يمكن نبر تي اب كابتن شمون تزنبره اب شدشتين كا عوت امزقمنا هنا تي مدلوات انت بزحنا لنا خبز العريس بزح مع شلمات مع ترنابل مثلا فيستيفالات راي زكاي نيرو اب ساعه زغن رؤسو خيريو زكاي زلمو تتسمعكن طبعا بحكي كافت جزا موصيون حجتي قبط اسا قريص ينيرتي موددار حجينكم مسني وقدفن انت قبركم يليم ندانياو نعدادا حان مسني واي تحمبرو تاك دانو غني لي مسي صبكا قنيناخا سرحو دقنيا تنقدم ناي قدم نبراتين زني حجي جمرت كن تماصن صبق يدله حجنا عامت هادي نقصال دي برتعجهني نحن لنا قنينا دلنا زود درات زخمين يرو حسكم وزاتكم تلمن حساباتن تزاميدو نبحق تزاميدو مغنياتو
እዚ ጸጋታት ናይ ሕብረተሰብ ኣብ ዞባታት እዩ ዘሎ ኣብ ከተማታትን ሓውሲ ከተማታትን ዳርጋ ጠፊኡ ህጣም ወጥፊኡ እዩ ኣብ ሩሑቅ ገጠራትና ግን ኣሎ ኩሎም ዘም ኣብዚ ውድድር ቀሪቦም ዘለው መንእስያት ከዓ መብዛሕትኦም ካብ ሩሑቅ ገጠራት ስለ ዝመፁ እትያታ ወላ ሙሉ ኣይፍለጥዎ ኣሰሩ ካብኦም ኣይረሓቐን ስለዚ ይረሓቐ ኣብዚ እዋን እዚ ነዚ መድረኽ እዚ ከፊትና ንውድድር ሓሲብና ሓሳባት ምስሃብናዮም ጸገማት ኣይነበሩን ክንብል ኣይንኽእል ኢና ምክንያቱ ብዘበናዊ ስፖርት ወይ በዝናይ እታዊ ስፖርት ስለተጓነ ግን ከም ኣካል ህይወቶም ገይሮም ስለ ዝወሰዶ ተንዞባታት ተወሳኺ ሰዋ ምክልኻል እውን ከም ሓደ ኣካል ጌርና ስለ ዘቕረብናያን እቲ ውድድር ኣብ 8 ኣካላት እዩ ነይሩ 6 ዞባታት ዘን ክልተ ምስ ወሰኽና ኣብ 8 እዩ ነይሩ ማዕረት ዝግብኦ ኸይዱዶ እንተልካኒ ቁሩብ ዝጎደለና ነገር ስለ ዘሎ ማዕሪኡ ኸይዱ ኢልና ክንዛረብ ኣብዚ እዋን እዚ ኣይንኽእልን ኢና እንታይ ዳ ጽቡቕ ዓወት ነይሩ ኢልካኒ ክኢልካውን ክትሓተኒ ትኽእል ኢኻ ምክንያቱ እንድሕር ተበጊሱ ጽባሕ ሓደ ስጉምቲ ንቕድሚት ከም ዝኸይድ ስለ ዝፈልጥ እዚ መበገስ እዚ ናይ ጽባሕ ሓያል ዝላ እዩ እዚ መበገስ እዚ እዞም መንእስያትን ዞባታትን ኣለና ካይ ናይ ገዛእ ነብስና ያታ ኢሎም ኣብኡ ከም ዝሓስቡ ንምግባር እዩ ሰለስተ ታሕሳስ ዝተኻየደ ናይ ፍጻመ ውድድር ኩዕሶ ኣፍ ኪስኪ ታርሚያ ኔርኪ ወላ እውን ተንመወዳደርትኺ ፍርሕ ኣለዎ ራዕዲ ኣለዎ እቲ ኣተሃራርማ ኩዕሶ ዝነበረ ፍጥነት እውን ከምዚ ዝድለ ኣይኮነልካን እሞ ድሓር ግን ተዓዊትክን ወፂኽን እንታይ ዓይነት ሜላ ዝተጠቐምክን ኢኽን ኣብቲ መጀመርታ እኳ ብዙሕ ልምምድ ኣይነበረ ኣይገበርናን ናይ ክልተ መዓልቲ ገለ ነረንተን ልምምድናትና ብኸምኡ ኢና ትስንዳውናስ ፈኺሱ ማለት እዩ ኣብዚ ናይ ሕጂ ግን ኢንሻአላህ ኣብቲ ናይ ምስንዳው ዓቕምናስ ተሞኪርናሉ ካብተን መወዳድርትና እውን ርኢናዮ ኢና ማሲ ትብሊኻ ትሪኦ ኢኻ ከመይ ትሰናድዋ ወይ ከመይ ተን መወዳድርትኻ ከመይንሲ ትሪኦ ኢኻ ኣብቲ ዝቕፅል ውድድር ብኸምኡ ከዓ ተሞኪርናሉ ኢና ኣቢልና ማለት እዩ أزي كبيرن لك رئيس توهبكم كم كبتي ختقالو سيناريناكم تعاينة ورد رياتا ومالتي انتهونا اتي حسكايو زاتخا بقعتن قمنان ايهاسي كان اب ساعات زي دحر 10 عامتات ننوح زبل اواناتيو زور دراسه تقاريص صنيحو تخونه بساعات زي كوميشن ባህልን ስፖርትን ከም ድማ ኦሎምፒክ ብዝገበሮም ትሕባር ቅጽልን ከም ፌደሬሽን ቆይሚ ዝካይ ዘሎሞ እስከ ሚስተር ዓወት ካንታዩ ኤርሚያስ ሚስተር ዓወተይ ወላ ባሃዶይ ቶም ሓለፍተይ ተሓብሩንም ኣብ ጂም ክሰርሕ እቲ ስፖርት ኣይቋርጽ ኮን ስጋ ሕጂ ስዩ ስፖርት እንድሕር ሰርሕ ኮንካ ዕድመ ኣይፈለን እዚ ወላ ምስ ወዲ 18 ዓመት ትገጥም ትኽእልኻ ፊዚካል ኮንዲሽን ካን እንድሕር ትሕሉ ኮንካ ኩሉ ሻዕ ዓወት ክትዕወት ቀሊል ኮንዲሽን ሓሊኻ ኣብ ስፖርት እንድሕር ኣለኻ ኩሉ ሻዕ ዓወት እዚ ናይ ተሃዶይ ድፊት ሳቶም ሓለፍተይ ብጣዕሚ ተሓብሩኒ ኣብ ስፖርት ክሰርሕ ጂም ክሰርሕ ወላ ዓሰብ ከለኹ ሕጂ ሞራል ስለ በቃ ናይ ጊታኖ እንዳበልኩ ታብቲ ናይ ኣሜካ ሕጂ ድማ ናይ ምክልኻል ወኪለ ሓለፍተይ ብጣዕሚ ከመ መስገንኮም ኣይሓልፍኒ ኣብ ዝተሓተ ስጋብ ዝለዓለ እናቶም ድፊት ኣብዚ ደረጃ እዚ ሕጂ ዓወት ድበጻሕ ኮኹማ እዛ ሕጂ እዛ ወደቕሺ ያውፅዋ ዘሎ እዛ መፅሓፍ እዚ ሃናፂ ነቲ ድመፅእ ዘሎ ወለዶስ ኩሉ ኣብዚ ስለ ዝረኽቦ ብዛ መፅሓፍ እዚኣ ካብዚኣ ተማሂርካስ እዚ ዓብ ቅርሲ ገይሩ ዘሎ ወደቐሺ ክብረት ይግብኦ እዩ ከማን እዚኣ ትገበራ በቃ እቲ መንእሰይ ድሕርጅሲ እቲ ፌደሬሽን ድማ ወፃታት ጌርካ ኢኻ ዝኾነ ሰብ ክትምልምል ትኽእል ትሬኒንግ ገይሩ ድብላዕ ረኺቡ ድስተ ረኺቡ ሃገር ከፀውዕ ድኽእል ፅባህንጎ እዞም ንኣሹ ሕጂ ብሕጂ እዝናትና ሪኦም እንድሕር ከምዚ ክትሪኦ ከለኻ ትቕልስ ደስ ይትብለካ ብደገ ኮንካ ትዕዘቦ ኣብ ውሽጢ ሃላኽ እንዲ ተካኣ ምግቢ የድልየካ ተካኣ ፈሳሲ የድልየካ ነቶም ንኣሹ ድማ ክትምልምል ከለኻ ተሰልጥን ከለኻ ሕጅስ ኩሉ ቀሪብካ ፅባህንጎ ድማ ዓወት ትፅበ ማለት ኢኻ ካብኦም ሕጂ ዝተገበረ ብሃገር ደረጃ ተፃዊትና ኣለና ፅባህንጎ ድማ ኣህጉር ወፂኻ ድማ ተዓዊትካ ክትመፅእ ነቶም ንኣሹ ኣሰልጢንካ እዚኣ ትምኒተ ይሰ ካብ ጋሽባርካ ባሮንቲ ክመፂኺ እሞ ከዓ ውላድ ክሕዝኪ ኢኺ ሓቆፍክ መፂኽ ዘለኹሞ እንታይ ስለ ዘለኪ ኢኺ ከመይ ዝኣመሰለ ፍቕሪ ስለ ዘለኪ ኢኺ መጀመርታ ኣብዚ ናይ ያታው ስፖርት ምሻሎ ኣፍታ ዝጀመርኩላ ግዜስ ኣብ መጀመርታይ ግዜ ኣብ ደቀ መሓረ ብገበጣ ረቦዕ
ጎብለል ወፅየ ብዝኾት ክላ ግዜ ካብኡ ንድሕሪተ ምስ ነዚያታዊ ስፖርት ኣዝየ ክፈትዎን ክፈልጦን ዘበለኒ ማለት እዩ ሕጂ ኣብ ከምኡውን ኣብ ጋሽ ባርካ ምክትታል ደቂ ኣንስትዮ ነይረ ካብኡ ኣብ ዳንነት ብሃገር ደረጃ ዳንነት ተማሂረ ግን ኣብ ሃገራዊ ፌደሬሽን ደቂ ኣንስትዮ ክምረፅ ምሻሎ ከምኡ ምስ ክምረፅ ምስ ሃልኩስ በቃ ከምዚ ነቲ ስራሕ ሲ ብምሉእ እንታይ ዝበሃልካ ብምሉእ ተቐባልነት ስለ ዝተቐበልኩስ ውላዴ ሒዘና ክመፅስ ወላ ሓደ ከቢድ ነገርስ ኣይኮነን ምክንያቱ በቃ ከም ትሪኦስ ኣዝዩ መሳጥን ሰሓብን ስለ ዝኾነ ማለት እዩ ሕጂ እንታይ ክግበር ኣለዎ እዚ ስፖርት እዚ ክቕፅል እንተኮይኑ ኦኬ ስፖርት እዚ ክቕፅል እንተኮይኑ ሓደ ዞባታት ኣዝየን ክፃወጣሉ ኣለወን ምክንያቱ ኣብ ዝርአናዮ ገለገለ ዞባታት ሲ ዘይተሳተፍኦ ፀወታታት ኣሎ ማለት እዩ ንኣብነት ኣብ ዞባ ደቡብ ገበጣ ስሉስ ዞባ ደቡብ ገበጣ ስሉስ ኣይተሳተፈትን ክትበሃል ከላስ ኣዝዩ ከምዚ ምሻሎ ገለ ነገር ከም ዘሎ ትሪኢኻ ዞባታት ኣዝየን ክፃወጣሉ ከም ዘለወን ብፍላይ ከዓ ባህልን ስፖርትን ነዚ ያታ ዝብል ስፖርቲ ኣዝዩ ክፃወጠሉ ከም ዘለዎ ብኩሉ ከዓ ያታናዩ መበቀላዊ ፀወታታት ናይ ኤርትራ ተባሂሉ ዝመፅእ ዘሎ ፀወታ እዩ ነዚ ፀወታ እዚ ከዓ ኩለን ዞባታት ብድፊት ክመፃ ከም ዘለወን ምሻሎ ኩሉ ጎደላታት ትሪኢኻ ዞባ ደቡብ ጥራሕ ስለ ዝጠቐስኩ እምበር ኩለን ዞባታት ገገለ ጎደላታት ሒዘን መፅአን ኣዝዩ ድፊት ክግበረሉ ኣለዎ ኣብ መወዳእታ ተመሓላልፈ መልእኽቲ ኣለኪ በዛ ኣጋጣሚ እዚ ኦኬ ኣብ መወዳእታ ዘመሓላልፎ በዛ ኣጋጣሚ እዚ እዚ ያታዊ ስፖርት እንዳተወራረሰ ዝመፅእ ፀወታ እዩ ሕጂ ንኣብነት ንርኢ ከለና ኣብ ጋሽ ባርካ ዝተወራረሰ ዓይነት ፀወታ ትርኢና ገበጣ ኣሎ ማለት እዩ ገበጣ ርቡዕ ሕጂ እተን ዝዓበያ ነተን ዝነኣሰ እንዳውረሳ ክኸደ ከለዉ ዋላ እውን ኣብ ዝተፈላለየ ምሽ ኣብ ብዙሕ ፀወታታት ንርኢ ኣለና እቶም ዝነበሩ ናይ 16 ዓመት ሕጂ ይመፁ ንሪኦም ኣለና ገለ ዞባታት ግን ብሓደሽቲ ክብገሱ ንሪኦም ኣለና ብፍላይ ሕጂ ኣብ ጋሽ ባርካስ ኣብ ቢብ ዝነበሩ ሓደሽቲ ተፃወት እዮም ነፀወታ እዙን ኣይፈልጥዎን እዮም ግን ካልኣይ ደረጃ ኮይኖም ተዓዊቶም ኣሎ ማለት እዩ ሕጂ እንዳተወራረሰ ክመፁ ከሎ እንዳመቀረ ይኸይድ ኣሎ ማለት እዩ ፀወታታት እዚ ነገር እዚ ኩለን ዞባታት ናይ ምውራስ ከመሓላልፈ ከም ዘለዎ ኩለን ዞባታት ኣብ ደቂ ኣንስትዮ ዘለዋ ኣብ ዝተፈላለዩ ንጥፈታት ክነጥፋ ይኽእለን ኣብ ገበጣ ጥራሕ እውን ተሓፂሩ ይኮነን ዝተረፍ ናይ ደቂ ኣንስትዮ ተወሰጥ ኣሎ ኣብ ፍትሊ እውን ኣሎ ነዚ ነገር እዚ ከምዚ ብዕቱብነት ክንፀወጠሉ ከም ዘለና ምክንያቱ ባህሊ እዩ ነቲ ባህልኻ ጎዳኢ እውን ኣይኮነን ብፍላይ ኣብ ናይ ደቂ ኣንስትዮ ዘሎ ፀወታ ኣእምራውን ከምዚ ተፈጥራውን ነገራት ስለ ዝኾነ እተን ደቂ ኣንስትዮስ ኣዝየን ኣብዚ ነገር እዚ ከምዚ ኣይንፈልጦ ኢና ካብ ዝሕለፍ እውን ኣይኮነ እንዳተወራረሰ ዝመፅእ ስለ ዝኾነ ወላ በስማራ ዘሎ ክንሪአን ከለናስ ኣይፈልጣን እየን ግን ስለ ዘውረሰአን ባዕለ ደርሻን በቃ ደስ ዘብል ፀወታ ክፀወታ ርኢና ማለት እዩ ዋላ ኣብቲ ብልጫ እንተዘይኣትዋስ ግን ካብ ኣስማራ መፅአ ነዚ ገበጣ እዚ ሒዘንኦ ክፀወታ ከለዋ ብጣዕሚ ንዓይ ደስ ይብለኒ ማለት እዩ ሕጂ ደቂ ኣንስትዮ ኩለን እንዳተወራረሰ ዝመፅእ ባህሊ እዩ ብዝያዳ ኣብ መንእሰይ ዘሎስ በቃ ብዕቱብነት ክሕዝኦ ከም ዘለዎ እዚ ውድድር እዚ ቀፃልነቱ ክህብትም እንተኮይኑ እንታይ ክግበር ኣለዎ ቀፃልነቱ እሞ መጀመርያ ከምዚ ሕጂ ክንሪኦ ዝቐነና ኣብዚ 3-4 መዓልቲ እተን ዞባታት ብደረጃ ሃገር መጀመርያ ብድሕሪኡ ዞባታት ንኩሉ ባጀት ሰሊዐን ከም ዓብ ስፖርት ተራእዩ ልክዕ ከም ቀዳማይ ደረጃ ከምዚ ናይ ብሽክለታ ናይ ኩዕሶ ናይ ኣትሌቲክስ ተራእዩ ባጀት ተሰሊዕሉ ብግቡእ ዓመት ሙሉእ ዝካየደሉ ውድድር እንተዝግበር ካብኡ ከዓ ብደረጃ ሃገር እንተዝግበር ንዕብየት ስፖርት እሞ ከዓ ከም ባህልና መጠን ማለት እዩ እዚስ ብደረጃ ዓለም ክትሪኦ ከለካ ናይ ኤርትራ ያታ እዩ ኣብ ካልኦት ሃገራት ክትሪኦ ከለካ ሕጂ ካብዚ ከይዱ ኣብኡ ክትሪኦ ከለካ ቁርብ ክሳይ ስለ ዘብለካ እቲ ባጀት እንድሕር ተሰሊዕሉ ነዚ ግን ኣብ ዝለዓለ ደረጃ ምስ ዓለማት ንዋደረሉ መንገዲ ክንበፅሕ በዓል ሙሉእ ተስፋ ንሸሞንተ ሰናብቲ ዝተኻየደ ውድድራት ሻምፒዮን ብሽክለታ ንኡዘባ ድባርዋ ዝሓለፈ ሰንበት ከም ዝተዛዘመ ኣብ ሰሙናዊ ስፖርት ምቕራቡ ኣይርሳዕን እቲ ውድድራት እንታይ ይመስል መንባሩ ንኣካየድቲ ፌደሬሽን ናይቲ ንኡዘባ ኣብ ስቱድዮ ዓዲምና ዝግበርናዮ ዘተ ክህልወና ናብኡ ነብለኩም
سلام زخبركم تقاتلتنا لس سبورت كمزي تكاتلوا زلكم بزتفلالي نؤس مدباتيا في اللي ما تركب زلا اب ساعات الزنبار كم قصتناتو زت سبورتنا حزنا لكم قريبنا زلنا ابز حلفه الشامبيون ودرات بشكلتا نؤس صبا دباروا تخايد نيرو እዚ ውድድራት እዚ ንሽሞንተ ሰናበትዩ ንኣስታት ክልተ ኣዋርሕ ቀፂሉ ነይሩ ብስሜን ስም መሳርሕተይን ከመስግነኩም ይፈቱ ኣብ ጠቃይ ዝርከቡ ዘለው ጎይቶም እዮም ኣቦ ወንበር ፌደሬሽን ብሽክለታ ንኡዞባ ድባርዋ ከምኡ ድማ ሓላፊ ውድድርን ስርዓትን ኣቤል ተክለሰንበት ማለት እዩ ሓራይ ደጋጊመ የቀንደልና ክብለኩም ይደሊ እስከ እዚ ውድድራትኩም እንታይ መስል ነይሩ ኣብ ዝሓለፈ ካብ ዘካይድኩሞ ቅድሚኡ ግን ድሕረ ባይታኩም መስተዓዘብ ተክተላለዩ ንኡዞባ ድባርዋ نقدم مشكلتها خام نوح جزيت حزو زفلطن كسر حالن دزنا مدبي كما قلتوها زي شامبيون زي نشمون سنه بتويك ان قلت وراه كاتشيلو بوعوع منفسكا ابعلى سلسته ورا 10 تقلت شحن 13 مزازم تغيرلو ابز صوتا زي 4 ديفيجنات استساتفوا خينن بقدامي ديفيجن كالاي ديفيجن سالساي ديفيجن كوم غانتانا يدقنشتي مالتي نشمونت سنابتي قصل كله هاجراوي فدريشن بزغورنا العلم مسرت ابت على الترقيبو نتي سبورت وهي نتي تقايد صوتا تعزيبو بدقيقات قاتاتيلو مالتي بزحون كن مارك إلنا زنورنا دقيقات نعرمنا بوعوع منفس كن ابت نوزوا بصبو تزازيو مالتي فدريشن قددم بشكلتا عند حرت ملسيلنا قريت خوينا كن نتي زوبا حدش نجار يكونن كم نوح خرحلو دزان حيو كم وتصيد بزحت سبورتينيات بدرجة هاجرن أهجرن تساتفهم عن صبار عوض كابزو مزجوبو زفرين وزواي ما أتصل تاناتون حجي زم حجنا يمدلنا تساوتي عشر إحواتهم بمحز عن صبار نكون عوض ين صبار قلو تساوتانا ቻምፒየን ናይ ዞባ ስለ ዝኾነ ግን ናይ ውሽጢ ጾታ ናይ ማለት ይምበር ናይ ዞባ ጾታ ኣለና ሃገራ ጾታውን ንኸይድያ ማለት እዩ ስለዚ እቲ ናይ ውሽጢ ጾታ ንብሎ ከም ኣካል ናይ ዚ ቻምፒየን ናይ ዞባ ናይ ውሽጢ ጾታ ናዩ ብደረጃ ዞባ ድስራዕ ናይ ቻምፒየን ዞባ ደቡብን ጎብለል ዞባ ደቡብን ኣብ ዝተፈላለዩ ከተማታት ነካይድና ብሃገራዊ ፌደሬሽን بشكلتا استودب صوتاتون اب استفالالي ختماتات عمت كايدي او كم ذكر اب كل تشحن اسران كلتن كلا درجه حزنا وزينا اما بل اب كل تشحن اسران سلستن كا ابزي ذكاينا حجر وانكا نوزوال وارو قدامي توصقا هاجر كم وصتا ماونتين بايك نايت مال تذكرون اي مالتي سلازي اتي نوزوما بشكلتا بعزو وعوع منفسي دكايدلو دخون من إسي قلعة بشكلتات وضحيو أو ددرنا يسرقا ممسع لوم الطريق وين اللو والدي كم وصي تخاش شامبيونزي بوعوع منفس نشمونت سنابتي مستقايدة حجون 10 توم قدامت بلوصات تصاوتي افتن زوا يقلقل له እንደገና ቶም ማውንቴን ባይክ ተጻዊቶም ኣብ ልዕል ጥርዝ ድበጽሑን ናብ እንዳ ኮርሶ ሰጊሮም ናብ ዞባ ድኹድለው ናብ ዞባ ማእከል እውን ድምከዱለው ስለዚ ብውዕውዕ መንፈሲ ድካይደሎ በቲ ፌደሬሽን እንተመጺና እውን እቲ ፌደሬሽን ስጡም ዝኾነ ምሕደር ኣለዎ ከምቲ ኣወዳድ ባንክ ቁርጽን ከዓ ብኣቦ ወንበርን ፋይናንስን ቴክኒክ ዳንነት وددرن سنة ساعات مكتال لك أنشين كم أصل تنتن تحقق أسلوب من التعالى لي مالتي نفسه وقف على الفيدريشن استوى هبو سرح أبو قبية سلاسل integrated تسرح كله بحنسة عند سرح قال يتعوض النجار يلن مس مشارق تناون مس من محدار نزواد واروا مس بيت مرتقال أي درجة بالواروا هاماته بوليس أبتني حلوات أتان كلهم مشاركتنا نتي عودي نقدمه كم وصيتها أبصبق كنا تيركب مالتي قتيلة ترخيب له عواتات قل استوينا أبناء زوبا أبناء وشت زوبا نقول عواتات ناي champion زوبا من نفرا كلا درجة
بخلتي ديفيجن بقدامي ديفيجن كالا ديفيجن كم ناي دق انستيو مالتي او ناي غوبلل زوادو دغبرنا يون او عد قيح كالا درجه هنا ازون بقدامي ديفيجن كالا ديفيجن كم ناي دق انستيو مالتي እንደገና አብ ሀገራው ጾታ አብ ከረን ነበረውን ከም ተጠቆስኮ ካብ 28 ጋንታታት ካብ 168 ተጻወቲ አስታት ክብለል ቀዳሚት ኮይናኻ ንዞባ ደዋርዋ ክትዕወት ኪላ እዚ ከመይ ይመጽዩ ከመይ ሊመጽዩ ዝዓወስተልና ካን ብዙሕ ስራሕ ብዙሕ ድኻም ዝተገብረ ካብ ነዊሕ ብፍላይ ካብዚ 6-7 ዓመት ኣብ ብሽክለታ ደልዋ ጣምታ ንዞባ ደዋርዋ أزي عبنا قرصنا لقنا كل حزبي يساعد فيه. حري من السي عبيل تخلص سنبت اسكا زي ورد رات زي نسخاون حدا خفتهم نقدم قدام تقادم تنبرك يا اخا كاب 10 17 حمشتن يا خانيركا اب ساعه دما ودا 17 عمل يخزل لخا ابزوان زل لخايو حلفنا تسكيمكا نزور درات زي اب مكيالي خا تصميتكا قني خمو اسكا كمليرت وعلوتات كمي تعذبك أب وددرينا نيرنا شامبيون إيرترا أكايدنا مسنتنا تقدمتنا دبزحو نبرا ناي محرس ناي أخايت زخودو سرح مالتي زم تقدمتي كاو ندحر فدينا يوم تبشكلتان دحر تقاليم نافت سرحهم سلا زخودو اتي بصحنا يدنا درجة كالق كن بصحنا ندلن احنا نتن زلوا كلبات كونا غانتاتات دتكو بشكلتا ماونتين مالستي مغابي نعن بزي مقراط قربات اخلات نتقادمتي كن كبلن كن قربلن يتينا حساب مالتي اندحر صوتاتات دين سر علهم عدلات دين فطرلهم تخوينا التسرح نسرحون وصيتاوي ايكونن مالتي حجبهم حساب تتصاوتنا ططو كوبليو بلمن قبل مد كليو بلمن صوتا ولا زبقع شلمات يالو صوتا حنسر علوم علينا من بحال مس فيدريشن تي وزلو ناي عبيت تكالاتن مردا مغبر نتي شامبيون نزواد باروا كندالو إلنا مالتي بو من صركاني صبو كله زتعذبو مكتتال استغبرو بالعلوه تكالاتن صفوف زهونه لمدن صوتان اكايدنا بسلاماو منገድ ሃኒ صوتانا ودينا مالتي بحفشا زواد باروا نزوادو طراي ديكونس نهاجر وكيلاون عبيت عوتات استغوانا صفت زوبا نافتن الواد بحالا كلبات قربات زغبرت زواد باروا لك اتي حاسيسو دصانح مسلا كميلا تدمق اني مستي مشاركه اكل يدن كنتم كوينها كنسرح نصعر مالتي بزح نغرات الله زغدلنا طلبات نقربو ناي دقنستيو بفلاي الله تصغا ግን مدرك تفطرول مالتي ولادي قالون صرغا حسدد አይደልኒ ተማሂራ ዲ ካል ሆኖሊ ይዝደል ግን تمدرخ تدي فطير كالو هاني كسد ايكني امنت ولا زن 4 زلوات على دمتسي كمي غيرنا تصوتان وددرن وستن ناتو صقمات علينا ግን امنت بشكلتا يدليا انت تقادامي بوعات كله اهل بشكلتا هيقربكا ግን كمي كتمصلكا يتخلني حجي ابزيتات صقمات علينا بحفشا قندها الفدريشن كل التسرح يسر بتي نتي صوتا يالي بتا غانتا يالي غانتا تصقم قند خوين دلو اب زواد باروا تناي غانتا سرح غانتا دي مهلاو الفدريشن اتزموصو باجت نخلته يمعارح له مالتي اوشتن الزوا زكايت وددرات كاب نزوا وصان زكايت وددراتن هاغراو وددراتن ابزي مقاره نتي تصاوت حجي انت يكون الله كاليلو ايكلن الله حجب زيتات تن غانتاتات كماو سرت تمسريتو الله امسرح زكايدلو زلو غداي اسو
ታጢሕልና እቶም ኣሰልጠንቲ ኮይኖም ስልጠናታት ወሲዶም ደለዉ ኣሰልጠንቲ ምንእዘዋ ድባርዋ ገጋንታታቶም ሒዞም እቶም ዝመፁ ተቐዳደምቲ ተህቦ ደለዎም ኣቕሙ ደለዎም ኣለልዮም ውድድር ሰሪዖም ካብዚ ንላዕሊ ዓወታት ንክጓነፀፉ ባይታ ክፍጠረሎም ክኽእል ኣለዎ ብካልእ ናይ ሓገዛት ትካላት ዝገብራልና ኣለዋ ምምሕዳር ንእዘዋ ድባርዋ መድበር ፖሊስ ንእዘዋ ድባርዋ መድበር ጥዕና ማእከል ጥዕና ንእዘዋ ድባርዋ ክፍለ ሰራዊት እንዳ 10 ኣብ ሓለዋን ፀጥታን ኣብቲ ንሕና ወፊርናሉ ዝነበርና እዋን ካብኡ በቲ ሞያኹን በቲ ተድምዕሉን ስራሕ ሰባት መልሙልናን ኣሰልጥኑን እለዩ ኢሎም ዝሰደዱ ሓለፍትና ካልኦትን ብዙሕ ምክትታል ዝገብሩልና ኣብቲ ስፖርቲ ኣለዉ ማለት እዩ ንሕና ኣብኡ ደለዉ ኣለይቲ ናይቲ ስፖርቲ ከይተሓለሉ ብዘይ ዝኾነ ክፍሊት ብስምዒት ማለት እዩ ከምቲ ኣብ ካልእ ዓውዲ ዘሎ ንሃገር ዓቕሙ ዘበርክት ዓቕሞም የበርክትለዉ ማለት እዩ ኣራይ እስከ ኣቶ ጎይቶም ኢዮብ ከም ዝገለጾ ኮይኑ ኣቤል ብድሕሪ ጅኸ ከመይ ክቕፅል እዩ ዝመደባትኩም እዚ ምክንያቱ ኣብ ዝሓለፈ ከም ዝረኣናዮ ሓላፍ ዘላፊ ነይሩ ውድድራት እዚ ቀጻልነት ዘይብሉ ኣብ 2 ሰናብቲ ተኻይዱ ዝቋረፀሉ እዋናት ነይሩ እዩ ኣብዚ ሕጂ እዋን እዚ ግን ኣብቲ ዝተኻይደ ምርጫ ፌደሬሽናት ብሓደሽቲ ተተካእቲ ተኻይዱ እዚ ውድድራት እዚ ፅቡቅ ይካየድ ኣሎ እሞ ከመይ ክሰላሰል እቲ ኩላትና ከም ዝተዓዘብናዮ ደገፍ ከም ዘለኩም ሰብ ፀጋ ሰብ ማል ናይቲ ከባቢ ማለት እዩ ኣዝዩ ብፅዑቕ ዝኾነ መንገዲ ከታተልዎ ከም ዘለውን ህዝባዊ ርክባት ናይ ኣገልግሎት ዜና ፊልሞን ሓቢርና ነይሩ ሞ ከመይ ያሉት ኩነታት ኣብዚ ሕጂ ሰዓት እንታይ ኣለኩም ሕጂ ዝካየድ ውድድራት ከም ዝገለጽካዮ መጀመርያ እዚ ፌደሬሽን ብዕለት 27 ወርሒ 3 2023 ጉባኤ ካይድ ነይሩ ምርጫ ማለት እዩ ነቶም ቅድሚ ሕጂ ነዊሕ ግዜ ዝሰርሑ ነዊሕ ግዜ ዝድኸሙ ንምትካእ ነይሩ ዓላማ ልክዕ ካብ ዲሞክራሲያዊ ኣመራርፃ ሓደሽቲ ፌደሬሽናት ተተኪኣ እዛ ሓዳሽ ፌደሬሽን ከዓ ስጥምቲ ኣኽብላ ክልኣነ ብኩሉ ወገናታ ምክንያቱ ካብቲ ኣመራርፃ ትሒዝካ እንታይ ተራ ነይርዎም ኣብቲ ታሪክ ናይ ስፖርት ናይ ቅድድም ሽክለታ ናይ ንእዘዋ ድባርዋት ኢልና ካብኡ ድምርከስ ክመርሑ ድኽእሉ ኣብቲ ፋይናንሳዊ ጉዳይ ማሕደራዊ ጉዳይ ከመሓድሩ እኽእሉ እዮም ተባህሉ ሓደስቲ ኣባላት ፌደሬሽን መፅኦም እዞም ሓደስቲ ኣባላት ፌደሬሽን ከዓ ብሓቂ ፅቡቕ ዝኾነ ጉዕዞ ይቕፅሉ ኣለዉ ከም ዓብ መደብ ተታሒዙ ዘሎ ነዝበልካዮ ግን እቲ ህዝቢ ድሌት ኣለዎ ፍቕርን ድሌትን ተወዳዳርነትን ስለ ዝሰርዐ ደቁ ናብ ፅርግያ ይሰድድ ይዕጢቑ ይሰድድ እቶም ቆልዑ ከዓ መዓልታዊ በቶም ኣሰልጠንቲ ከምዚ ኣቤል ክብሎ ዝፀንሐ ምኩራት ኣሰልጠንቲ 4-5 ዝኾኑ ኣሰልጠንቲ ኣለውና እዚኦም ሒዞም እዮም በዓሎም ዝኣልይዎም ከም መደብ ሕጂ ተታሒዙ ዘሎ ግን 0-0 ናብቲ ፋይናንሻል ኒኻ ተኣቱ እቲ መንግስቲ ድህበና ባጀት ብስሩዕ በጋባብ ንጥቀመሉ ካብኡ ንላዕሊ እውን ከድልየና ስለ ድኽእል ካብ ጉድሳት ዜጋታት ደቅቲ ዓድኹን ደቅቲ ምእዘባኹን ዘወፊዎ ነገራት ኣሎ ብኡ ጌርና ተፃወትና ነተባብዕ ማለት እዩ ከም መደብ ግን ዓብ መደብ ተታሒዙ ዘሎ ሕጂ እተን ምሕዳር ከባቢታት ንእዘዋ ድባርዋ ኣብ ወይ ከተማ ድባርዋ ኣብ 3 ምሕዳር ከባቢ ዝተመደበት እያ እሰን ከዓ 01 02 03 ንብለን እዚአን ሕጂ ከም ናይ ካልእ ዞባ ተመክሮ ክለባት ክቆማ ተበጊሰን ኣለዋ እዘን ክለባት እንታይ እንክገብራት የልና ጋንታታት እየን ክሕዛ ሕጂ ብሰዓት እዚ እዞም ኩሎም ተፃወቲ ጠቕስኮም እዞም 4 ዲቪዥን ይባሉ ምስ ጋንታ ደቂ ኣንስትዮ ብሓንሳእ ተጠርኒፎም በቶም ኣሰልጠንቲ ጥራይ ንኸዳድ ኣለዋ ብሓባር ብምርራዕ ንኸይድ ኣለና ማለት እዩ ሃገራዊ ፀወታ ክህሉ ከሎ ተፃወቲ መሪፅና ንኸይድ ናይ ዞባ ፀወታ ክህሉ ከለዋ መሪፅና ንኸይድ ማለት እዩ ሕጂ ግን ክለባት ቆማ ስለ ዘለዋ እዘን ክለባት እዚአን ጋንታታት ክሕዛ ስለ ዝኾና ነቶም ተፃወቲ ኣብ 3 መምሕዳር ከባቢ ብምዕሪ ብተወዳዳርነትን ብቁጥርን ፈሊና ነተን መምሕዳር ከባቢ ከነረክበን ከም ኣሰልጠንቱ ከምኡ እዚ እንታይ እቲ ዓላማ እተን ክለባት ወይ ተን ምሕዳር ከባቢ ንሕጂ ድምውልኦ እተን ምሕዳር ከባቢታት ባጀተን
درو بولنتري مالتي باجيتن ወይ ገንዘብን ከልከልሁ አባልነት ናይታ ክለብ ይወስዳ بتوبغسن مالتي بتوبغسو مستواص ገንዘብካ ኣብ ባንክ ኣትዩ ሓድነት ልምዓት ሰላም ዝበሃላ ጋንታታት ናብተን ክለባት ብምዕሪ ተዋሂበን ተን ክለባት ደገፍ ክህቦም እቲ ስፖርታዊ መንፈስ ካብቱ ንዞባ ካብቱ ዝነበሮን ላዕሊ ንኽምዕብል መደብ ተታሒዙሎ እተን ደቂ ኣንስትዮን ከምኡ ናይተን ደቂ ኣንስትዮን በተን ምሕዳር ከባቢ ቁጥር እንዳወሰኻ ክመፃ ነቲ ህዝቢ ኣዌርነስ ከነሕድር ጎስጓስ ንገብር ኣለና ድሮውን ከምዝገባ ድጀመራ ደቂ ኣንስትዮን ኣለዋ ስለዚ ከምዚ እንዳለት ናይ ቁጥር ናይ ደቂ ኣንስትዮ ክፍታሕ ከም መደብ ሒዝና ኣለና ተን ክለባት ከዓ ካብ ወርሒ ጥሪ ሓድሽ ዓመት ማለት እዩ ነዘን ጋንታታት ክቐበለ እኔን ሕራይ መንእሰይ ኣቤል ጉዳይ ደገፍቲ ወይ ድማ እቶም ኣፍቀርቲ ብሽክለታ ኢልና ንፅውዖም ከመይ ኣሎ ከመይ ነይሮም ኣብዚ ንሸሞንተ ሰናበት ዝተኻየደ እሞ ከዓ ፀሓይ ኣሎ ምዝ ናይ ምልዋጥ ኩናት ኣየር ዘሎ ማለት እዩ ጉዳይ ናይ ተዓዘብቲ እኮ ልዕሊ ማንም ክገልፃ ዝደሊ ማለት እዩ ብጣዕሚ እቲ ናይ ተዓዘብቲ ሲ ገሊፅካ መግለፂ ሳይትረኽበሉን ኢኻ ኣብ ምትባዕ ተፃወቲ ኾነ ቅድሚ ፀወታ ኣብ ፀወታ ምስ ኣተው ኣለዉ ፍሉይ ዝፈጥረሎም ሰንበት መፅእ ስኒ ዝኾነ ቋሪጥና ሕጂ ዕረፍቲ ጌርና ኣለና ናይ ክልተ ሰናብቲ ምሕላፍ ወልኻ ኣሎ ድዩ ኮርሶ ሰንበት ከመይ ኣሎ ድዩ ንዞባ ድባርዋስ ብዙሓት ዓድታት ኣለዋ ኣብ ዝተፈላለዩ ኣብቲ ውሽጢ ጥራይ ኣይኮነን ካብ በዓል ኣብቲ ከባቢኣ ደሎ ዓዲ ገዳ ኣለዉ እምፀሊም ዓዲ በዛሓንስ ዓዲ ዋጦት በዓል ቃብ ዓዲ ብዛገ ብሓፈሻ ስኒ ኣብቶም ውሽጢ ንእዞባ ደለዉ ካብ ዝተፈላለየ ከባቢ ዝመፁ ዘሎ እታ ሰንበት ንኸይተሓልፎም ብሃንቆታ ዝፅበዩ ተዓዘብቲ ኣለዉ أو خمسة قطقات أنها مجمرة نايتي تفوزو خوسخلو وجمر مجمرة عبتي سمعت قدم بشكلات هذا اللفتن الزبا أزيل عليه نتا سنبت مزات وددر كريلو نوص حزبي كابتن الزبا الوروا نوص بمولهم زون قطقات خلا أبيل تقسن عدتاتن دي تقسنن كنت أقول لا تناتون زنزوات هذا اللو عدتات كلن سنبت مزات أو ين نوصو ስለዚህ ደገፍቲ ናይ ኣፍቀርቲ ቅድድም ብሽክለታ ብሓቂ ካብ ጫፍ ናብ ጫፍ ዝመለይት መወዳደሪ ቦታና ሕሉፍ ሓሊፎም ከማን ናይ ገንዘብ ሓገዝ ዝገብሩ ወፍያታት ዝገብሩ ንተፃወቱ ማለት እዩ ንጋንታ ኢሎም ዝወፊ ኣለዉ ፕላስ እቶም ኣዝዮም ሽጉራት ተወዳደርቲ ዘለዉ እውን ተለልዮም ስጋ ብሽክለታ ክንገዝኣሎም ኢሎም ገንዘብ ኣዋፂኦም ዝዳለውሉ ግዜ እዩ ነቶም ሽክለታ ኣረግቶት ወይ ከዓ ዝተሰብሮኦም ተለን ኣብ ፅገና ሕግዝዎም ሓደስቲ ብሽክለታውን ክገዝኡሎም መደብ የዋፅኡ ኣለዉ ስለዚ ነዞም ከምዚ ተበግሶ ዝወስዱ ብሓቂ ከመስግኖም ይደሊ ብሽም ፌደሬሽን ካራይ ኣቶ ጎይቶኦም ካብዚ ወፃኢ ክንሪኦ ከለና ምስ ካልኦት መሻርክቲ ዝበሃላ ብዓብዩ ሃገራዊ ፌደሬሽን ብሽክለታ ኤርትራ ከመይ ኣሎ ርክብኩም ኣካይዳኩም ጥብቅነት ኣለዎ ዶ ምክንያቱ ኣብ ዝሓለፈ ብናይ መዛዘም ዝረኣናዮ ገለ ካብቶም ኮሚቴ ተላኢኹም ንዓኹም ክዕዘበኩም መፅኦም ነይሮም እዋ ጥቡቅ ዝኾነ ርክብ ይደለና ምክንያቱ ኣብ ዞባዊ ፀወታ እሳቶም እዮም ዘካይድዎ ብሃገራዊ ፌደሬሽን እንዳሎ ፀወታ ድፃወት ዋላ ናይ ዞባ ዋላ ሃገራዊ ማለት እዩ ኩሉ ሻዕ ምሳና ስለ ዘለው ነተን ጋንታታት ናይ ንኡሳን ዞባታት ብዕቱብ እዮም ዝከታተልዎን ካብኦም ከዓ ሓንቲ ንኡስ ዞባ ድባሮ እያ ኣብዚ ተመዝገበላ ዓወታት እውን እቲ ምስጢር እንታይ ምዃኑ ተመክሮ ኩም እንታይ ኢሎም ኣብ ድሓለፈ ኣዘራሪቦምና ነይሮም ንክበፅሑና ክንበፅሐኩም ኢና ክንሪአኩም ኢና ድብል ቃል ኣትዮምልና ነይሮም ከም ቃሎም ከዓ ኣብ ባይታ መፅኦም ከዓ ነቲ ደካየድናዮ ቻምፒየን ናይ ንኡስ ዞባ ብኣካል ተኸታቲሎሞ ማለት እዩ ስለዚ ምስ ዞባ ይኹን ምስ ሃገራዊ ፌደሬሽን ይኹን ጥቡቅ ዝኾነ ርክብ ይደለና ወትሩ ንዕዘቦ ነገር ተሎ ኤርትራዊ ኣብ ዝኾነ ይኹን ዓይነት ስፖርት ኣብ ዝኾነ ይኹን መዳይ ብስነ ምግባር ወይ ድማ ስነ ስርዓት ዲሲፕሊን ኢልና ንፅውዖ ዝሕመ ነገር ኣይኮነን እስኻ ከም ሓላፊ ውድድርን ስነ ስርዓትን ከም ምዃንካ መጠን እቲ ተካይድዎ ዘለኹም ውድድራት ከመይ ግምገም ኣብ ጉዳይ ስነ ምግባር ብዝምልከት ማለት እዩ እንጂ ስነ ስርዓት እኮ
ቅድም ዝኾነ ነገር ንመን ሃትሪ ነቲ ቅድሚኻ ዘሎ ሃትሪ ትካይዳ ንሕና ነቶም ቅድሜና ነበሩ ከመይ ይኸዱ ፅቡቅ ኢኻ ትወስድ ማለት እዩ ብሓፈሻ ዝኾነ እቲ ማውንቴን መጋብን ኣላይን ካብ ዝኾነ መጀመርታ መባእታ እዩ ትጌጋታት ክህሉ ይኽእል እዩ ተቀዳዳማይ ግን ከመይ ጌርካ ናብቲ ብቑዕ ኣካይዳ እቲ ሕጊ ካልእን ናይቲ ስፖርቲ ከመይ ጌርካ ተስርፆ ኣብቲ ተቀዳዳማይ ዝምርኮስ ማለት እዩ ሓፈሻ ጠባይ ናይ ተቀዳደምትና ፅቡቅ እዩ ገለ ነገር ክጎድሎም ከሎ ከዓኒ ነቲ ጌጋታት እንዳኣረምና እንዳስተኻኸልና ኣብቲ ብቑዕ ደረጃ ነካይዶም ንዕልሞም ማለት እዩ እቲ ወላዲ ልዕሊ ኩሉ ክምስገን ዘለዎ ኣብ ማውንቴን ይኸብዶ እዩ ምስቲ ጀማሪ ምዃኑ ኣፍልጦ ዘይምህላው እቲ ሽልማት ንባዕሉ ትሑት ክመፅእ ከሎ እቲ ውላዱ ድሃልኾን ዝኸዶን ሓደጋ ምውዳቕ ከጋጥሞ ከሎን ኣብቲ ማውንቴን ኣተኪርካ ልዕሊ ማንም ክፅቆጠሉ ዘለዎ እዩ ተቀዳድምቲ ኣለውና ዝኾነ ምክንያታት ዘበሉና ጉዳይ ሃገር ዝተንቀሳቐሱ ክመፁና ንደልዮም ብቑዓት ተቀዳድምቲ ኣለዉ ንሳቶም ከዓኒ በቲ ሞዮኦም ከምቲ ሓደ መፅኦምና ኣለዉ ምስ ኣሃድኦም ፍታሕ ገይሮምሎም ንጠፉ ኣብኡ ኣይትስነፉ ዓውታት ልክዕ ሓንቲ ኣብቲ ዝኣተኹም ዓውዲ ውፅኢታዊ ኮንኩም ዝወፅኹም ኣብቲ ቅድሚ ናብዚ ምምፃኹም ዝጀመርኩሞ ንጥፈታት እውን ኣድማዕቲ ኮንኩም ክንሪኦኩም ኢሎም ዝሰደዱልና ሓለፍታት ነመስግን ኣብዚ ዘምፃናዮ ዓውታት ናይ ሃገራዊ እውን ብሉፅ ኣበርክቶ ገይሮምና እቶም ተሪፎም ደለዉ ሓደ ተቀዳደምቲ እውን ክመፅና ክሰድና ንላቦም ማለት እዩ ከምዚ ድበሎ ሓቂ እዩ ግቦኦም ንምፍፃም እዩ ናይ ማንም ዜጋ ናይ ዝኾነ ዜጋ እዩ ግቦኦም ንክፍፅሙ ኣብ ተዓሊም ዘለዉ ኣብ ኣሃዱታት ዘለዉ ኣለውና እዚኦም እውን ብሓለፍቶም ብምርዳእ ዝመፁ ኣለዉ ሓቂ ክምስገኑ ግባእ እሶም እውን ስፖርት ንቅድሚት ክግስግስ ከም ዘለዎ ተረዲኦም ፍታሕ ዝገበረሎም ኣለዉ ደይመፁ እውን ኣለውና እሶም እውን ክመፁና ተስፋ ንገብር ዝኸበርኩም ተኸታተልትና ንሎም ሒዝናልኩም ዘቕረብና ኣብ ንኡስ ዞባ ድባርዋ ክካየድ ዝቐነየ ሻምፒዮን ብሽክለታ ብዝምልከት ኢና ክንደስስ ፀኒሕና ነዚ ድማ ኣመልኪቶም ሓላፊ ውድድርን ስነ ስርዓትን ኣቤል ተክለሰንበት ከምኡ ድማ ፕሬዚደንት ወይ ድማ ኣቦ ወንበር ጎይትኦም እየብዮም ነቲ ፀብፃብ ከመይ ከም ዝነበረ ነቲ ዝነበረ ውዕሎታት ገሊፆምልና ዘለዉ ኣዝየ መስግነኩም ብስመይን ስመሳርተይን ኣብ ዝመፅእ ብካል መደብ ክሳብ ንረኸብ ክሳብ ሽዑ ሰሰናዩ عود سبورت كؤس غيرترا كاب زرعيوم أكفافلتي بوحلنتون ጥበቡን ብቀዳምነት ዝስራዕዮም ብማልያ ዓባይ ክለብ ቀይሕ ባሕሪ ንዓሰርተ ሓደ ዓመታት ዝተፃወተ ቴድሮስ ነጋሽ ሰላምቢኒዮም ናይ ፀወታ ዘመን ሰላምቢኒ ዝደስስ ትሕዝቶ ኣብ ንኡስ መደብ ከዋክብቲ ስፖርት ጋዜጠኛ ኣሚር ዓሊ ብኸምስ ስዕብ ኣቕሪቡ ኣሎ ሰናይ ምክትታል أب أقرم سأتوت كعسون أي تدي تعب بلج أي منتقلن مع سيري يوم بس أنا تم تسعتي مخمي جريد هب أي ولا أنت عارف تسعتي ولا أنا عن أي دقاقين أنا تم دقانتو نبي ندحري تندات مثله تقبلوا نوع أساسي هب هلاي أي شبرني
ኣብ መንጎ ክልተ ሰለስተ ተፃወቱ ክኣስበሎ ይቕበል ይመልሰልካ ፍሉይ ናይ ቴዲ ክእለቱ ሲ ሓያልን ኣብ ኤርትራ ደየ ኣለኹ ዓሳሱ ርጊፅካ ምፅዋት ናይ ቴዲ እዩ ዝተኣታተወ ዝበዝሕ ማለት እዩ ሰላሚኒ ከም ሙሉእ ተፃወተ ኣነ ዝፈልጦ ማለሲ ካብ ቦርቴለ ሒዝካ ክሳብ ኣንታ ክፃወት እየ ዝፈልጦ ኣብ ኩሉ ቦታ ዝሽፍነልካ ሓደ ቦርቴለ ነይሩ ብዓይነ ይርአዮ ሃራይ መምሃራን ምስ ኣተወ ከዓ ኣብ ማእኸል እናተፃወተ ከሎ ቁጡብ ዋላ ሩጡብ ጎል ክእትው ርአዮ ካብኡ ከዓ ኣብ ቀይሕ ባሕሪ ከዓ ብሓንሳብ ተራኺብና ማለት እዩ ሕጂ ሰላሚነሲ ከም ሙሉእ ተፃወተ እየ ዝፈልጦ ሰላሚና ሞ ፍቕሪልካ ክትገልፆ ኣነ ከም ተፃዋታይ ብልጫ ኣለኒ ኢለኮ ብዙሕ ክሳይ ዝገብሮ ነገራት የብለይ ሰብ ከምዚ ነይሩ ብልጫ ኢሉ ክዛረበልካ ዝኽእል እምበር ከም ተፃዋታይ ኣነ ኩዕሶ ክሕዝ ደስ ይብለኒ ብዙሕ ኩዕሶ ክቕበል ደስ ይብለኒ ብዝያዳ ግን እቲ ሰብ ዝፈልጠካ ከምዚ ብልጫ ነይሩ እንተበለ እቲ ዝበለፀ እምበር ኣነ ከምዚ ብልጫ ነይሩኒ ኢልካ ክዛረብ ብዙሕ ክሳይ የብለኒ ብዝያዳ በታ ሰላምቢኒ እትብል ቅፅል ስም እዩ ዝልለም እዛ ሳጓ ብኸመይ ከም ዝለገበቶ ኣይፈልጥን እዩ ብምስሊ ንብል ተቃዳማይ ብሽክለታ ዝነበረ ሰላምቢኒ ካርሜሎ ንምዝኽኻር ከም ዝለገበቶ ግን መጻወቱ የዘንትው ኩዕሶ እግሪ ኤርትራ ካብ ዝረኣዮም ዋሕለ ኣከፋፈልቲ ምስቶም ቀዳሞት ይስራዕ ኩዕሶ እግሪ ጥበብ ምዃኑ ዝምስክር ውልቃዊ ክእለት ዝነበሮ እዩ ኩዕሶ ኣብ ቁፅፃርን ምቕባል ዘይሽገር ንኩዕሶ ከም ድላዩ ዝእዝዛ ኣብ ግዜ ግጥም ዝሓዛ ኩዕሶ ንኣጥቃዕቱ ዕድላት ናይ ሸቶ ዝፈጥርን ኩዕሶ ከቐብል ዝፈቱን ኩዕሶ ብቐሊሉ ክትጠፍእ እንከላ ኣዝዩ ዝሓርቕን ብሉፅ ፀወታ ብምርኣይ ንልቢ ደገፍቱ ከረስር ዝፍትን ዝነበረ ተፃዋታ እዩ እዚ ሎሚ ንዕዘቦ ዘለና ዘመናዊ ኩዕሶ እግሪ ከም ቀላሲ ማእከል ሜዳ ብቐሊሉ ዝተግብርን ፀወታ ከም ድላዩ ዘዝሕሎን ዘሙቆን ዝነበረ ተፃዋታ እዩ ኩዕሶ ኣብ እግሩ እንተኣትያ ብቐሊሉ ዘይምንጠልን ልዑል ምልከትን ክእለትን ዝነበሮ ወናም ተፃዋታይ ዝነበረ እዩ ካብ ተኸላኸልቲ ናብ ኣጥቃዕቲ ዝሰግራ ኩዓሳሱ ብግቡእ ተጠቒሙ ናብ መዓላ ዘውዕል ዝነበረ ብሉፅ ኣከፋፋሊ እዩ ብዝያዳ ብመንጎ ተፃወቲ ፈንጢስካ ናይ ምውፃእ ፍሉይ ክእለት ዝነበሮ እውን እዩ ናይ ቅድም ኣከፋፋሊ ቀይሕ ባሕሪ ቴድሮስ ነጋሽ ሰላምቢኒ ቴድሮስ ነጋሽ ካብ ኣቶ ነጋሽ ገብረትንሳኤ ከምኡውን ካብ ወይዘሮ ኣስገደት ተስፋ ገርግስ ኣብ 1974 ኣብ ኣስመራ ከባቢ ዕዳጋ ሓሙስ ተወሊዱ ዓብዩ የእምሮ ቴድሮስ ፍልጠት ንምቕሳም ድልው ኣብ ዝኾኑሉ ግዜ መባእታ ኣብ ኣጋዝያን ማእከላይ ደረጃ ኣብ ማይ ተመናይ ናይ ካልኣይ ደረጃ ትምህርቲ ድማ ኣብ ቀይሕ ባሕሪ ተኸታቲሎም ቴድሮስ ዝዓበየሉ ከባቢ ዕዳጋ ሓሙስ መሶብ ስፖርታዊ ንጥፈታት ብምንባሩ ንቴድሮስ ሓጊዝዎ እዩ ቴድሮስ ነጋሽ ኣብ ፍለማ ግዜ ቁልዕነቱ ኣብ ቦታ ሓላ ውልዳት ኮይኑ ዝፃወት ነይሩ ተምሃራይ ካልኣይ ደረጃ ኣብ ዝነበረሉ ግዜ ኣብ ሓደ ናይ ኣብያተ ትምህርቲ ግጥም ክፃወት ዕድል ምርካቡ ግን ዕቁር ዓቕሚ ከም ዘለዎ ድሕሪ ምርኣዩ ዳንኤል ዝተባሃለ ብብቕዓት ቴድሮስ ተመሰጠ መምህር ከይደንጉየ ምስ ክለብ መምሃራን ልምምዳቱ ከካይድ ባብ ከፈተሉ ቴድሮስ እግሩ ኣብ ክለብ መምሃራን ኣብ ዘንበረሉ ግዜ ብርክት ዝበሉ ብሉፃት ተፃወቲ ኣብታ ጋንታ ፀንሕዎም ኣብ ሓፂር ግዜ ብዘርኣይ ብሉፅ ቁመና ድማ ኣባል ናይታ ኣብ 1994 ቆይማ ዝነበረት ናይ መንእስያት ጋንታ ክፅምበር ተሓርየ ንኩነታት ቴድሮስ ብደቂቕ ኣብ ምክትታል ዝነበረት ዓባይ ክለብ ቀይሕ ባሕሪ ድማ ኣብ ዓመተ ስፖርት 1996 ናብ መሰርዓ ብወግዒ ፀንበረቶም እቲ መጀመርታ ክፃወት ከለኹ ኣብ ኩሉ ይፃወት ነይረ ከም ዝበልኩ እቲ ከባቢ ዕዳጋ ሓሙስተ ዝኾነ ሜዳ መፃወት ስለ ዝነበረ ተፃዋታይ ይኸውን ከም ገለ ተኸይኑ ቦርቴሌ ይኸውን ኩሉ ነገር ነይረ ንክፃወት ኩዕሶ እግሪ ተፃዋታይ ንክኸውን ዘፋፍኣኒ ግን ቀን ረቑሐ ግን መምህር ዳንኤል ቦርቴሌ ይፈልጠኒ ነይሩ ኣብ ናይ ትምህርቲ ናፅነት ምስ ኮነ ኣብቲ ናይ ትምህርትና ዝፃወቱ ቀይሕ ባሕሪ ዝፃወት ነበሩ ናይ ዋልያ ገለ ተፃዋታት እዮም ነይሮም ሽዑት ዕድላት ኣይተረኸበን ነይሩ እቲ መወዳእታ ን12 ክፍለ ኮይነ ናይ ትምህርቲ ክፃወቱ ከሎ በዓል ኩሩፍ በዓል ወዲያቱ ገለ ነይሮም ጎዲሎም እዮም ልእትውኒ ጎዲሎም ምስ እተውኒ ምስ ሳንታኣና ትበሃል ቤት ትምህርቲ ክፃወቱ ከሎ እሱ ኢለ ከሽክዕ ገለገለ ምስ ረኣየኒ መምህር ዳንኤል ድሕሪ ሕጂ ቦርቴሌ ትኸውን ተፃዋታይ ኢኻ ትኸውን ኢሉ ናብ መምሃራን ልምምድ ከም ትገብር ገይርኒ ወኸምኡ እቲ ኩዕሶ መጀመርያ መጀመርታ ከም ዝበልኩኻ ምስ መምሃራን እየ ጀሚረ ምስ መምሃራን ጀሚረ መምሃራን ዋላ ኣብቲ ውፅኢት ኣይትንበር ዋላ ንድሕሪ ትመለስ እምበር ኣብኡ ዝነበሩ ተፃዋታት ብቑዓት እዮም ነይሮም ኣነ ዓብዱ ደምሴ
مكون زودي بعلبينيا عبد الرحمن قال بزحت نيرهم مسي برهانه بزحت تصاوت نيرهم لك افتح عوده ግን ሳቶም መማራን ስለዝነበሩ ብዕቱብ ስለሌተ ተሓዘምር ኣብኡ ዝነበሩ ተፃወተት ብጣዕሚ ብሉፃትን ንፉዓትን ተፃወተት እዮም ካብኡ ብምቕፃል ኣብ መምሃራን ኮይነ ኣብ 94 መንእሰያት ተመሪፀ ነይረ እቲ ኩሉ ዕድላት ዋላ ኣብዚ ደረጃ ዝክበፅሕ ኣልኩ ኸማን ካብኡ ዝተበጎስኪ ካብ መምሃራን ዝተበጎስኩ ኣብ መምሃራን ነበረ ንፉዓት ተፃወተት ስለዝነበሩ ምስኦም ክትዋደር وقعدت كاتب معاش ستخل أو تبقيسي 96 نبقى حرقات تزغالكم تدرس نقاش سلام بيني كاب إلمنتاري بحنسا إنانيرنا أجازيان بيت مرتي بحنسا أتمهيرنا كابو أنا دوق على خيدس ونبقى على بيت مرت خيدو دقنا هاي سكول دمان أب كأح بحري بحنسا أتمهيرنا مالتي أو كم جمريا ناي بيت مرت بحنسا أتتصعيدنا بيت مرتي مستدي شعالي لنا مالتي كبيت متجمرة فقرها نتين نسي درسن حنت سانت أني رافنا حد كنا بمود وبحمد وبتشكو حنت سانت أيزاتو جزء من خيد على ما زحفتنا بحنت حسبلنا ويقولنا بجزان خيد أنا أشماني راسيستر حالي أنا حسبواني يعني مالتي بزي أتجمر اللي لنا الحري تتحزنا نبقى بحرقاتنا ناب ممهران كلبون كل تعمت صبقنا فقرنا ميلسو دليلو مالتي وبحنسا قصيلنا كم مهران صبو هي وتحليفنا بحنسا اون كي تفعلنا نبقى بحراتنا مالتي بحرون بقى اسقع مጨረሻ بحنسا اسقعت انا دود على بحنسا نيرنا مالتي سلام بيني كلب قيح بحري بالاينت اتو ابرها قبر سلاسي ان تمرحت انكلايو نابتا غانتا اتيوم ኮይኑ ግን ኣቶ ኣብርሃ ንብቕዓት ቴድሮስ ሰላም ቢኒ ብዝግባእ ከይተጠቐመሉ እዩ ካብታ ጋንታ ተኣልዮም ኣብ 1997 ዓመተ ምህረት ግን ኣሰልጣኒ ኣብርሃ ተኪኡ መዝነት ምዕላም ክለብ ቀይሕ ባሕሪ ዝተረከበ ግርማ ኣብርሃም ነቲ ሜዳታት ኩዕሶ እግሪ ኤርትራ ዘፍርዮ ኮኸብ ናብ ሜዳ ኣቐልቂልዎም 96 ቀይሕ ባሕሪ ኣቴ ከምቲ ዝድለ ኣይሰጎምኩን ኣሰልጣኒ ሽዑ ኣብርሃ ገብረ ስላሴ ዝበሃል ነይሩ ከምቲ ዝድለ كستاي خونه كالكون بعدها في ثمان ساعات صبحنا الله خلاص في كانت بزح سلف سين وركو بزح بعدها كستاي كنت أبغى كاله درجة عن شو عتهن قرما برا سو أدلس كوينو أنا ما مهرام كوينو هنتصاوت رينس لزنا غيره تو عتها أبغى فلتس لزنا غيره أبى أي حرم سمعته تبعتي قولي الرأي تغير هيلو أو يجي كستاي هو عبت أوان تقوى جمار سلازنا أب ممهران دحراجن ناب 96 قلقصو ناب كلب كأيه بحري مستساقا قرقن نايو حكي سلام بيني تالنت تساوتايو كي لايو قعشو زقانا سبيو تساوتو اللو بوتاقاني أما أخل ميدا ميتفيلد خوينو اتخيلة تمرأي تراي زي كوني تساوتا نايم محدار عاقمو قعشو كاب دحريت كمي قركات النت قعشو كمي قركات جمورو نتزتحانت كاب دحري زمت أقعسو خاني مستومات قعتنا بقلميت همي غيركا تواهدو እንደገና مستومات قعت تدريب كخاني قولنا مئتاو يكون ولا بزح ودات كعساسو نقول زخونا ندق غانتو ناي مهاب ناي بحق بزير ذكرو حدا كاتو مابز هاجر دفليو ناي ماخل ميدا بكونفيدنس برأس متأممان قعسو ربيصو تጻويتو ولا ندق غانتو كمان تጻوت ناي بحقي بلوص ناي ماخل تጻوت زولو زاسوي يقوم سلا زخونون اب قال اوان اب هاجراويت كانت ኤርትራ ተራኺብና ነርና ኣብ ናይ መጀመርታ ናይ ሴካፋ ዘኸናሉ ይመስለኒ ኣብቲ ግዜቲ ኣብቲ ምርጫ ምሳና ነይሩ ኣብቲ መጨረሻ ግን ምሳና ከይዳ ይከኣለን እምበር ናይ ብሓቂ እቲ ዕድሚኡ ኸማንስነቲ ኣብቲ ግዜቲ ምምራጥ ናይ ብሓቂ ንዕኡሲ ዓብይ ብልጫን ዕቤትን ነይሩ ስለዚ ሰላም ቢኒ ኣነ ክገልፆ ከለኹ ናይ ብሓቂ ንፉዕ ይሩ ኣብ ቀይሕ ባሕሪ ኣብ ሰዓተዎ ከዓ ዝያዳ ነቲ ናቱ ክእለት ክንፀባረቕ ዝኸኣለ ኣብ ቀይሕ ባሕሪ ዘለው ተፃወቲ ናይ ብሓቂ ብየማንካ ብፀጋምካ ብቕድሜኻ ብድሕሪኻ ኩላቶም ብሉፃት ተፃወቲ ስለ ዝኾኑ ሲ ነቲ ናቱ ዓይነት ክእለትና ፃወታ እውን በሊፁ ንክወፅእ ኣብቲ ደቂ ጋንትኡ ዝነበረ ብልጫ ሓጊዝዎ እዩ ንሱ እውን ነታ ጋንታ ነዊሕ ግዜ ሓጊዝዎ እዩ ስለዚ ብሓፂሩ ሰላም ቢኒ ኣብ ጋንትኡ ኣብ ቀይሕ ባሕሪ ናይ ብሓቂ ሓደ ካብቶም ዓብ ኣበርክቶ ዝገበሩ
ታጋንታ በተደጋጋሚ ጊዜ ቻምፒዮና ንክትከውን ከምኡውን ዝተፈላለየ ናይ ኣውዲእካ ምሕላፍ ዋናጮ ዋንጫ ዞባ ማእኸል ይኹን ዋላ መዓልቲ ናጽነት ናይ ሰውዓት ክካየድ ዋናጮ ንክትዓትር ነታ ጋንታ ዓብይ ኣበርክቶ ካብቶም ዝገበሩ ናይ ሓቂ ብሉጽ ተጻዋታ እዩ ኪኖ ጋንቱ ሓሊፉ እውን ኣብ ሃገራዊት ጋንታ ኤርትራ ብምጽምባር ኣብ ሃገራዊት ጋንታ ኤርትራ እውን ምስቶም መዘንኡ ትግዜት ዝነበሩ ኣብ ዝተፈላለየ ሃገራት ብምኻድ ኣብ ኣበርክቶ ዝገበረ ተጻዋታ እዩ ብሓጺሩ ሰላም ቢኒ ናይ ሓቂ ንፉዕ ተጻዋታ እዩ ሃገሩን ጋንቱን ወኪሉን እውን ብዙሓት ኣፍሪቃ ሃገራት በጽሑ ዓብ ኣበርክቶ ዝገበረ ሰብ እዩ ግን እታ ሰላም ቢኒ ትብል ቃል ግን ኣነ ኣይፈልጣነ ብመንያ ወፅያ ብምንታይ መፅያ ኣይፈልጣነ ግን እታ ሰላም ቢኒ ትብል ቃል ግን ኣብ ግዜ ሃይለ ስላሴ ይኹን ቀደም ኣሽቱ ከለና ሰላም ቢኒ ዝበሃል ኣዝዩ ኢጣልያዊ ብርቱዕ ኮርሳተረ ነይሩ ታሽም ግንንቲኣ ነይራ ኣብቲ እዋንቲ ድሓራይ ግን ሰላም ቢኒ ትበሃል ናብ ኩዕሶ ምስ መፀት ግን እሱ እውን ነታ ሽም ኣያዕበራን ከምቲ ኣብ ኮርሶ ልዑል ስም ዝነበራታ ሰላም ቢኒ ኣብ ኩዕሶ እግሪ እውን ሰላም ቢኒ ትብል ቃል ንክትቅፅል እውን ናይ ብሓቂ ነታ ሽምሲ ኣያዕበራን ስለዚ ሰላም ቢኒ ሓፈሻዊ ክገልፆ ከለኹ ኣነ ሓደ ካብቶም ብሉፃትን በቁዕ ተጻዋታ እዩ ሰላም ቢኒ ዘመናዊ ኩዕሶ እግሪ ኣብ ኤርትራ ኣብ እግሪ ሰላም ቢኒ ዝረኣናሉ እዋናት እዩ ምክንያቱ ቅድሚኡ ብዙሓት ተጻወቲ ኣብ ዝተፈላለየ ጋንታታት እኳ እንተነበሩ ርግኣት ዘለዎ ከይተሸበረ ተጻዋታይ እቲ ፕሬሲሽን ናይ ፀወታውን ኣብ እግሪ ሰላም ቢኒ ትሪኦ እዩ ኣብ ማእከል ፀወታ ከምቲ ኣቐዲመ ዝበልክዎ ቀላሲ ናይቲ ፀወታ እዩ ጋንታ ቀይሕ ባሕሪ ጎል ኣብ ዝኣትወሉ እዋን ተጻወቲ ኣረጋጊኡ ልዕሊ ኣሰልጣኒ ኮይኑ ዝሰርሓሉ እዋናት እውን ብዙሕ እዩ ነይሩ ስለዚ ጋንታ ቀይሕ ባሕሪ ስዕረት ኣብ ዘጋጥማ እዋን እውን ነቲ ስዕረት ከይተቐበለ ኣብ ዝመፅእ ዘሎ እዋናት ብዝያዳ ነቶም ተጻወቲ ኣተሃዳዲኡን ኣብ ማእከል ናይቲ ፀወታ ቀላሲ ኮይኑ ዓወት ኣመዝጊባ ጋንታ ቀይሕ ባሕሪ ዋላ ኣብ ኣህጉራዊ ውድድራት እውን ከምኡ ዓይነት ክእለትን ብቕዓትን ዝነበሮ ተጻዋታ እዩ ብምቁሩ ኩዕሶ እግሪ ኤርትራ ዝተፈልየሉ እዋናት እዩ ነይሩ ምቁር ጠባይ ወሓል እግሪ ዝነበሮ ተጻዋታ እዩ ሰላም ቢኒ ንዝበዝሐ ክፋል ናይ ፀወታ ዘመኑ ማለት ንኣሳት 11 ዓመታት ማልያ ክለብ ቀይሕ ባሕሪ ወዲኡ ተፃወተ ቴድሮስ ነጋሽ ሰላም ቢኒ ካብቶም ውሕዳት ናይ ሓንቲ ጋንታ ተፃወቲ እናተባህሉ ዝግለጹ ከዋኽብቲ እዮም መዚነት ሓልቃ ጋንታ ካብ ብሉፅ ተኸላኸላይ ኤፍሬም ተወልደ ተረኪቡ ን5 ዓመታት ንዓባይ ክለብ ቀይሕ ባሕሪ ብደረጃ ሓልቃ ጋንታ መሪሑ ንክለብ ቀይሕ ባሕሪ ተኣክል ጋንታ ብሓልቃ ጋንታ ክመርሓ ብምኽኣሉ ድማ ልዑል ሓበን ከም ዝሰምዖ ንድሕሪ ተመሊሱ ዝኽሩ የካፍል እቲ ተዘክሮታት ኮ ምስ ቀይሕ ባሕሪ ኮንካ ከምኡ ትገብር በብደረጅኡ እንዳሃታቶ ባላይ ቅድሚኻ ፀንሐ ኣበርክት ፀንሐ ካብ ሳን ዝኸውን ትብቕዓት ርኢኻ ትገብሮ ሕጂ ኣነ ካብ ብርያ ይኣትዮ ሳቶም ኤፍሬም ቅድሚት ዝነበረ بوقت تسعة سنين نبرة خبسانة نيرو لعري أخرفكم لعري أنا خافت قانتا قديم كوينا خا مسز نبرة وعات مسوت تحاجز زخيد مسك أي حار خبسانة هم كامر عي خامس وات عيب تعم عادي كستاي هذه عوزي نايتيد أبوركتو خجلة صحيح كألين بتعمي حيال تسعة أب إيرترا كم سلام بين زد جام كويني سمعنا في الأميد فيل كعصب أجرم ساعات ولا حنت كوز داز غير الأكل يلا قرب ندخمون إيران خون هيبو قبل زدلي أيدا كمنيو أب كلمة مسجد تقبله أسو مس دتهم أب كلمة زنبر أتاك كابل هاي تقبله مستوى أب كلمة زنبر أتاك زرخ بزنبر أي تدي حيالا زيد جمن تسعتي عبء أبركت خانيرو زخلو أنا أتوون خن وسدون نيتدي عبء أبركتين يا مالتي تدرس نقاش سلام بيني نعلامة سبيو أبغان تقيح بحري كابتوم كلهم كانت تسعود كانت تقيح بحري فلوي ملالي تبايات كا أنت نبرم
ሰላምፒኒ ግን ናይ ብሓቂ ተሳዒሩ ክወፅእ ድልየት ዘይነበሮ ተፃዋታይ ስዕረት ኣብ ዘጋጥም ግዜ ኣብ ገፁን ኣብ ኩነታቱን ዳርጋ ንሰለስተ መዓልቲ ለውጢ ትሪኤሉ ተፃዋታይ እዩ ነይሩ ናይ ዕላማ ተፃዋታይ ነይሩ ንጋንታ ቀይሕ ባሕሪ ንደገፍቲ ይኹን ነታ ጋንታ ኣብ ልዑል ደረጃ ንምብፃሕ ዝከኣሎ ኩሉ ዝፅዕር ዝነበረ ተፃዋታይ እዩ ብፍላይ ኣብ ማእከል ቀላሲ ናይ ፀወታ ከም ዝነበረ ኩሉ ህዝቢ ዝፈልጦ እዩ ሰላምፒና ኣብ ዘለወሉ ፀወታ ከዓኒ ጋንታ ቀይሕ ባሕሪ ዳርጋ ተሳዒራ ትወፀሉ እዋን ሒደት እዋናት እዩ ነይሩ ሰላምፒና ኣብ ማእከል ተሎ ተኸላኸልቲ ይኹኑ ሓላወልዳት ይኹኑ ኣብ ቅድሚት ዘለዉ ተፃወቲ ይኹኑ ረጊኦም ናይ ምፅዋት መንፈስ ዘርእሉ እዋናት እዩ ሰላምፒኒ ስለዚ ሰላምፒኒ ናይ ዕላማ ተፃዋታይ ኩዕሶ እግሪ ዳርጋ ኣብ ሰላምፒኒ ትሪኤሉ እዋናት ኣብቲ ግዜ ፀወትኡ ዝነበረ እዋን እዩ ነይሩ ሰላምፒኒ ስለዚ ኣብ ጋንታ ቀይሕ ባሕሪ ብፍላይ ሰላምፒኒ ኣብቲ ጋንታ ቀይሕ ባሕሪ ኣብ 6-7 ኣዋርሕ ደሞዝ ከይወሰዱ ተፃወቲ ኣብ ዝፃወትሉ ዝነበረ ኩላቶም ናይ ዕላማ ተፃወቲ እኳ እንተነበሩ ሰላምፒኒ ግን ነዞም ተፃወቲ እዚኡ ጠርኒፎም ናብ ዋንጫ ክበፅሑ ብርቱዕ ናይ ኣቦነት እዋን ዝፃወተሉ ዝነበረ ግዜ እዩ ስለዚ ሰላምፒኒ ተምሳልን ምሳሌን ናይ ኩዕሶ እግሪ ኤርትራ እዩ ተበልክዎ ዝንእሶ ይመስለኒ ሰላምቢኒ ምስ ክለብ ቀይሕ ባሕሪ ኣብ ፀንሐሉ እዋን ብርክት ዝበሉ ዓበይቲ ዓወታት ተጎናፂፍ እዮም ኣብ 1997 98 1998 2000 2001 ከምኡውን 2004 2005 ክለብ ቀይሕ ባሕሪ ንሓሙሽተ እዋናት ጎብለል ዞባ ማእከልን ኤርትራን ክትከውን ግደ ዝቐላሲ ማእከል ሜዳ ዕዙዝ እዩ ነይሩ ማልያ ክለብ ቀይሕ ባሕሪ ወዲ ብድምር 32 ዓበይቲ ዋናጮ ክዓትር ዝበቕዐ ሰላምቢኒ ካብ ማእከል መስመር ምክፍፋል ተበጊሱ ኣብ ዓመተ ስፖርት 2001-2002 ብሉፅ ኣመዝጋቢ ሸቶ ተባሂሉ ብውልቁ ዋንጫ ክሽለም በቂዑ እዩ ክዝከረኒ ተለይ ተጋጌ ካብ ሚድፊልድ ናብ ኣጥቃዓይ ኮይኑሲ ናይ ኮኸብ ናይ ጎል ዝወዳደረሉ ሰዓታት በፂሑ ከም ዝነበረ ኣነ እዚኣ ትገርመኒ ካብቲ ሚድፊልድ ወፂኡስ ኣብ ኣጥቃዓይ ቅድሚት ተሰሪዑሲ كخب توارا داري نقول كتصاوت مسرع فوقها كل بوتاتات يتصاوت مخانو نعي بقى كريمني أبا خادني قيو أنا والتي هو أنا فولي تذكره في تعميكو زي حجن زارول صنحنا مساعد ليس فينا الدارم كله سو قدمينا شفولني مس التحرت أو تاني رو من قصة سمعت والسو دانيال برهان الزبال نرجع بأربعة تاني قال جول ميرسوني ري سترة موارد رتين يرجعوا مثال تحرير درجة حموش أقول حليف أمه حموش أقول حليف أمه ده حرير معنا هات أو ثاني يرنا فقلت أقول بحنت أقول بس إنه مالتي لا تسألنا على أدريس من حمنا حنت أقول أتو كم زبلنا خا ودو ساعات فينا الترحيمنا تقول اسم فلي ذكرى نايتي ذكر من نجار أب نعنا خشينه بمهابن أبتا نيجانتنا سكورر مسانا يوادر نيرو نيجانتنا كل جزء درجة أب عمتي مستم أتاكيد وادر كأو حليفون بهاجر درجة نقول بقول يوادر ميدفيلد خنوسو مستم زبولو أتاكني إيرترا توادرو حد عمتون وسيد نيرو كتسال تقول نازل نبرة درجة كنا تقول دخون كأساس زمان نازل نبرة تدرس سلام بني لازم نيتدي كل هوايتي يبقى قاعد ذكر عامل نقدر نعرف تيدروس نقاش حدا كاب تاريخوان تصوتي كلب قيح بحريوم بركز زبلو أفكار تخعص أجري نايتي ساعتاتون سلام بيني متن كلب قيح بحريلوم خجل صواتو سميعم يوم سلام بيني مستير عود كلب قيح بحري خجل لسنكلهم أم غير كفل الزنبرة فقرنا مبروار منفسن منشي عواتاتهم من بارو يجلسم قندت علامة نعوتنا قند من شخمان تفاري حنت كانت تعود نعرفينا ولا تبين شيء تسلى في النحر حدا عينت
هرمت البلو حال عينه ناي معوات منفس نحرا له خينو كاو دبلص ነገር የለ تقند ناي ቀይሕ ባሕርኻ تفقري زنبري ናብ ከምዛ ደረጃ ትበፅሕ ኢላ أنا ذكرن ولا نتعود ما بقيس خمان قرما برها سلطان خينو خمس خلو كل عوتات جمرته قرما برها سلطان خينو خمس خلو كم كبرتي بونتسب أماني إلياسو تيدرس تغليت ساتم عبيتنا يتقانت ناس لزنورو نعوم توعي خمس سلطاني قريبون نعوم يتسجميرو تعود عندي تفقرس زنبري تعابي تنيشتي تعابي تخابيرو سخيز نبري تعود كمصوي انت كان تعود نحكينا مجمرتا فقر كان تخلو له فقر امن نحج كان خلو له دعربنا نحج فقر دي له خينو تنيشي تعابي دي خبرت خينو تعابي تقمطينا تنيشي دي خبر خينو كن تعود كمان كمصاي كلمه لا كان تناز نبر بلጫ كن تعابي كعابي تنيشي كميشي تخابير يخيس نبر عاود كمصاي خيل وتيدرس سلام بيني اب غانتانا قيح بحري كمص انكلخو اب غانتانا يصنيحني مسو خا شمونت عامتات زاكل تصاويت لخو مسو خينا 10 وانا جعات يردخو كم حلقه غانتا خينو وين غانتانا قيح بحري 6 عامت مريحنا اي تيدرس سلام بيني مس اسلطنت يكون مساكايت يكون مستصاوت يكون ጽቡቕ ጠባይ ዘለዎ ቅንዕና ዘለዎ ምክንያቱ ንምንታይ ከምኡ ይብለካ ኣለኹ ኣቦቱ ዝፃወቱ ተፃወቲ እዩ ናብ ልምምድ ሒዙ ዝመፅእ ቴድሮስ ሰላምቢኒ ካልእ ኣብ ግዜ ፀወታዊ ድሕር ደኺምካ ክፀንሕ ኣለካ እዩ ዝብል ኩሉ ግዜ ምክንያቱ ንሓንሳብ ድሕር ደኺምካ ምስ ሪፈሪ ትጨቃጨቕ ምስ ተፃወቲ ኣንጻር ተፃወቲ ትጨቃጨቕ ግደፎ እንዶ በቃ ፀወታኻ ጥራይ ግበር ሕጂ ሓንሳብ እንታይ ይብሎ ኣነ ቅርቢ ኢለ ሓያል ይድርግም ድኹም ረግም ብሎ እወ በቃ ኣብኣ ወድእ ስለዚ ሲ ናይ ብሓቂ ናይ ማልያ ተፃወታ እዩ ሰላምቢኒ ስዕረት ዝበሃል ኣይቅበልኒ ስለዚ ሰላምቢኒ ጋንታና ልዕሊ 46 ዓመት ታሪክ ዘለዋ ጋንታ ካብቶም ኣብ ልቢ ነፍሲ ወከፍ ሰብ ዝዝከር ተፃወታ እዩ ሰላምቢኒ ካብቶም ናይ ማእኸል ተፃወትቶም ብሉፅ ማለት እዩ ብሉፅ ብቕዓት ዘንፀባረቐ ተፃወታ እዩ ካልእ ሰላምቢኒ እቲ ምፅዋት ጥራይ ደይኮነ ከዓ ንጎል ድኸውን ኳዕሳሱ ዝኽሽን ዝቕርበልካ ምቹእ እኳ ደኣ ወላ ኣብ ልምምድ ድዩ ወላ ኣብ ፀወታ ድዩ ሰላምቢኒ ኣብ ከባቢኻ ክህሉ ኮንፈርቲ እዩ ትስማዓካ ፅቡቕ እዩ ትስማዓካ ንሓንሳብ ንሰላምቢኒ ኣንጻር ጋንታ እንታይ ይገብሮ ሓደ ሰብ ደድሕሪኡ ዝኸይድ ይገብሮ ኣሎ ሕጂ ደድሕሪኡ ዝኸይድ ክገብራሉ ከለዋ ዝያዳ ናይ ጎል ዕድላት ንረክብ ነርና ንሕና ብጣዕሚ በሊሕ ተፃወታ እዩ ምክንያቱ ክትናበብ ጥራይ ዘለካ ምስ ብቐሊሉ ጉልበት ከየጥፋእኻ ሓይሊ ከየጥፋእኻ ወይ ንሓንሳብ ጎላት ትረክብ ኢኻ ንዕኡ ገዲፎም ንዓይ ሕጂ ሓደ ግዜ ሲ ደድሕረይ ዝኸይድ ተፃወታ እዩ ካብቶም ንፉዓት ኣሰልጠንቲ ንብሎም ደድሕረይ ዝኸይድ ተፃወታ ገይርለይ ንዓይ ሕጂ እንዳተፃወተ ምንቅስቃስ ናተይ ይከታተሎ ነይሩ ልክዕ ማለት እዩ ንየማን ከይደ ክምለስ እንከለኹ ምስታ ስጉምቲ ናተይ ሕጂ እቲ ተፃወታይ ንእሽተይ ባላንስ የጥፍ እዩ ብሰደደለይ ኩዕሶ እሞ ጎል ዘእትኽዋ ኣይርስዖን እየ ማለት እዩ ሰላምቢኒ ወላ ኣብ ኣህጉራዊ ፀወታ እሱ እንተልዩ ኩሉ ግዜ ኣብ እግረይ ጥራይ ሃቡኒ ኣፅንሓለይ ጥራይ እዩ ዝብለኒ ኣብቲ ቅድሚት ኮንካ ማለት እዩ ኣፅንሓለይ ይብለካ ክተፅንሓሉ ከለኻ ፅቡቃት ኳዕሳሱ እየ ነዝግብ ሰላምቢኒ ብማልያ ክለብ ቀይሕ ባሕሪ ኣንጻር ብርክት ዝበላ ናይ ደገ ክለባት ተፃዊት እዮም ከም ኣብነት ኣንጻር ኢትዮጵያዊት ክለብ ኢትዮጵያ ቱትሳ ኣንጻር ምስራዊት ክለብ ኢስማዒልያ ኣንጻር ሞዛምቢካዊት ክለብ ኮስታድሰል ኣንጻር ሩዋንዳዊት ክለብ ራዮን ኣንጻር ኬንያዊት ክለብ ቱዝካር ኣንጻር ናጫድ ክለብ ተርከለር ኣንጻር ኬንያዊት ክለብ ኑዚያ ሹገርን ታስካርን ኣብ ውሽጥን ኣብ ደገን ኣብ ናይ ክልተ እግሪ ግጥማት ክፃወት በቂዕዮም ኣብ ርእሲ ዝውን ኣብ 2001 ከምኡውን ኣብ 2003 ኣብ ናይ ዙርያ ውድድራት ሴካፋ ኣንጻር ከም አልአህሊ ዝኣመሰለ ዓበይቲ ክለባት ኣፍሪቃ ተፃዊቶም ሰላምቢኒ ኩዕሶ እዩ ምበልክዎ ኣብ ኩዕሶ ፍቅሪ ኣብ ኩዕሶ ዘለዎ ድሌት ኣብ ኩዕሶ ዘለዎ ህርፋን ልዑል ስለ ዝኾነ ሲ ሰላምቢኒስ ዳርጋ ኩዕሶ እዩ ተበልክዎ ሲ ዋላስ ጋ ሕጂ እዚ ቁሩብ ግዜ ናይ ጥዕና ክንፃወት ከለና ሲ حرقي نايدي تسعرنت منفسالو كسعر يزدلي بسنكي سعرت مدلايون نايرص عينت اقراربا يقربا كايو
ስለዚ ሰላም ቢኒ ብሓፂር ገፅሎ ንህር ኮይነ ኣነ ኩዕሶ እዩ ክብሎ ይኽእል ብጣዕሚ ንፈልጦ ፀወታ እዩ ማለት ምስ ሰላም ቢኒ ካብ 96 እዩ ኣነ ቅድሚኡ ነይረ ኣብ 96 ናባይ ጠርኒፉ ማለት እዩ ሰላም ቢኒ ካብቲኦም ዝዝክሮም ማለት እዩ ኩዕሶ ምርጋፅ ዝተጀመረ ጎልኪፐርስ ሪመሳ እዩ ዝሃርም ነይሮም ሕጂ ሰላም ቢኒ ምስ መፀ ግን ኩዕሶ እናረገፅ ካብ ፀዓት ሕጂ ሰላም ቢኒ ናብ መፀ ኩዕሶ እዩ ዝቕበለካ ሃባ እናበለ ሕጂስ ወላ እቲ ኩዕሶ ሰላም ቢኒና ኢና ንዓይ ማለት እዩ እዚ ብከምኡ ዝዝክሮ ማለት እዩ ናይ ሰላም ቢኒ መኻ ድማ ዝዝክሮ ኣነ ኣብ 2007 ዋናጭ ወሲድና ሕጂ ካብቲኦም ዝወሰደ ዝበለፀ እሱ ነይሩ ሰላም ቢኒ ሸ ወላ ናይ ናቕፋ ኸይድና እዚ ናይ ከረን ነይሩ ውድድራት 7 ዋናጩ ወሲድና ማለት ኢና ሰላም ቢኒ ወላ ናይ ጎል ከማን ሽዑ ወሲዱ ሕጂ ብፍሉይ ናይ ሰላም ቢኒ እዚ ዝዝክሮ ማለት እዩ ካልእማ ምስ እስማዒልያ ተፃወትና ኣሎ ኣብ ኣስመራ እቲ ዝበለፀ በቃ እቲኣ ካሴት ተረኺባ ነራ ተትኸውን ሰላም ቢኒ ሽዑ ተፃወቶ ፕሮፌሽናል ነይሩ ሹ ዓብዱ ነይሩ ውሩ ነይሩ ፀጋይ እቲኦም ዝበለፁ ተፃወት ማለት እዮም ሕጂ ናይ ሰላም ቢኒ እዚኣ ዝክራ ማለት እዩ እቲ ዝበለፀ ፀወታ ይነበረ ዳርጋ ኩሉ በቃ እቲኦም ጋዜጠኛ ዝዛረብሉ ነይሩስ ናይ ሰላም ቢኒ በቃ ሽዑ ዘረባ ነይሩ ሰላም ቢኒ ከም ዝተፃወተ ሰላም ቢኒ ከም ዝበለ ኢሉስ ናይ ሰላም ቢኒ እዚኣ ብፍሉይ ዝክራ ማለት እዩ ቴድሮስ ነጋሽ ሰላም ቢኒ ኣብ ክለቡ ቀይሕ ባሕሪ ቁፅሪ 2 ማልያ ለቢሱ ብምፅዋት እዩ ጫሙ ስቂሉ ሰላም ቢኒ ስለምንታይ ነዛ ቁፅሪ ለቢሱ ክፃወት መሪፁ እስከ ካብ ቃላት ናይ ዝገዲም ስፖርታዊ ንስማዕ እዮም هو تاب قيح بحاي وتروح مقباري أو تروح فتواني ريك من بعابيها بولزة تتعهد جورو تري خلاها كوم دنيا جون كوم جبرني رو جيت أب ممارن كلهم 10 طالتين جبرني ره طلع 10 طالتين غير تسعتني ره أبقى حارم شوي تأخذ تروح له جين عتمري خان وعلي وهانز ميكيل وعلى إفريم ودل جاء قال نعوم كمان قال ترى ساتون جبرو ما لا جبر سقلي النجار يكونه وأم توجي سقى دس بلني رو تروح تجيرها سات مقنقنتي ني حنت كتمها زخنا كلبات مانشستر يونايتدن مانشستر سيتن أبا أوانو زعترو سلساو عوض وسرو مستزمر لنيوم بكم تيدروس نجاش سلام بيني زعمسلك وخبتي تتصوتي تجوبي أزنبرت كلب كيح بحرون أبحد عامة سبورت شوعات وناجوز وصلت له جزية نيريوم زفت عمد ما تيدروس سلام بيني أمنت صوت الزمنو حد كابتي زحقوسو جزية من بارو قليت النام هو كل سنة خدقة قام تزحقوس النجارات يحلف موت مرحقات سقا بينالتي اتخا وانت عتوسد شعو خمس كلت أنا حسين نرجع شوعات وانا جينا حسين شعو قليل نجار يكون السي بفولي اللي حق سن نجارات تسيه أنا عمد شوعات وانا عتوسد قليل نجار سزي كونه بفولي اللي حق سن نجار أبكرن مس عن سبعة هنسعتي لنا بعد حميداي بعد سليمان هايله دمصنا يوم أواني نيرو لما قالت أم مساعد حنسا كنا مساعدنا مسكناو ناي بجاد مساعد غيرنا حجي أنا سلام بيني بنيام ساي أتودو بكار ودو مالتي سنة يدبها نيرو مسانا خوفي نيرو سبوع عما غيرو زين عماس هتبقى مسولكو قلت دي خلو معدس كذا كايدو إلنا ناي سلام بيني غازي أسبيعوا إذا مسمعت ودي زين عما أبيدنا نتوانا لنا دقوركو غير خذا كايدني كم زادوا إلى خا سلسلة دي 14 كيعو هي بني فيني بيت مسورتي ده تراغيبه تهابكو على توقينا سعيدة سلميتات تجمعن تغسين تحواوي سني كين كوست دي حسيب نيرا عليه بدوري يجين قال إتي خم قالت أما حد تقول رخيبة قول مصدقه هبن نقول إتي عند تقولكو هذا خبدت إتي خا هذا قال لا تسعد كيا أنا هي بكاريدو حق الله يدو خا سلاميني بعد أما خير خم يا أخي ناجي أفليت شكرا ምናልባት ሓንቲ ኣነ ብዝያዳ ዝፈልጣ ንዓይ እውን ምስ ሰላምፒኒ ዝያዳ ፍቕሪ ዝመስረተትለይ ሰላምፒኒ እውን እንታይ ዓይነት ተፃዋታይ ምዃኑ ዝያዳ ዘለሎ ኩሉ እዋን ኣብ ሓንቲ ናይ ሻምፒዮና ግዜ ኣብ መወዳእታ ንሻምፒዮና ጋንታ ቀይሕ ባሕሪ ዝሓለፈትሉ ኢዱ ተሰይሩ ጀሶ ተገይሩሉ ኣብ مدحن كوربريشن إيرترا إنشورانس كنا جوسو غيرنالو سلازي أتا مود أتا صوتا مسدندن زنبرتنا نوانچ صوتا كم زي ساتف كله أرغاغيسو دارغا
أسلطنتن دقفتنا قيح بحرون سلام بينا بزي منبارو حزونهم بحق برتوع نيرو سوني جسوس تقبر اللؤوان أبربع عبسر حي مزيو انتاي كمزدليني أي فلت النيرة قم نبعت سعير وشعو ما انت هون كاتبلكو إيديك فتح لني جوسق تفتح لي على كايلني با انتاي تسألي الكادي خانو أبزاز صوتات زيادة زي تسايته سوني جاما يوريده كعس أجري نزل علم كقد فوق إلوني أو مودعتا مس تسفانكيل وانا صحفي نايتي غانتا زنبرة تزراريبنا نعيون مسئين نيرو نابخا أنا سديدة يلوني لذي كنسدلو نتا صوتاون حدقنيا نيدو سلازنبرة مستحكم تزراريبنا فتسيمو كي تسعوتين تدع حليفو ناي مودعتو مخانا سلازرقاق اسألنا دليتون هنقوبتون كا زيادة سلازن تبارق لنا مستحكم تماخيرنا تجوسو كمز إلا غيرنا له تشفينو إيدو حموسن عربن قبل من ترخيبو سنبت ناي بحق تأمر زغونة صوتا أريو دانتا نوانجا أبكي عواس لذيزيا زي ترسعني ناي بحق تمثال ناي غانتا قيح باري ناي علامات صوتاي مخانو زرقا قصلو كاب شعود جميرة أنا كبري أب لعلي تيدروس نقاش لعليو كساب حجون غانتا قيح بحري أبز فليلو زنبر أوانون قنا أما رحنة نيرنا أسلت أنا خن قبرو مدب نيرونا السجن أب قدامي أسلت أنا خيني قصل زدليلو أب غانتا أب مندفرة أسلت أنا نيريو أبتي نايك زيليك أب غانتا 4 سمران أب غانتا علاقة حمسون أسلت أنا كون بقيعيو بدحريو ون أبتي ناي من بابرو تاشمو ناي كعس أجري أتحساسبون علامون كي حدا زتفلي تسعاتاي فصم قلع مهرام رسو زخاله بالحاتن رست امانتن زحات تحلفنتيوم نصوتا زو سنا فصم قلعات مزخونا دما اب لعل تهرامي زحدرو تصعنوتات نمغماتو زصقم ايكونن حلافنت مهرام فصم قلع كلبو تركيبو زنبرت تيدروس نغاش كلبو ابو سانهم يخون اب زخونه غزين ترخبن زنبرت فصم قلعات بوحلل هرامون رست امانتن نابشوتو يقيرن منبرو اب غانتو مصاوتو زنبرو زمسكرو حقيوم غانتاناوين اب غزي بينالتي مالتي بينالتي اوسان صوتات كنركب كلنا سلام بيني يزهرمو سلام بيني كل غزي تزهرمو اساسو صبغي حدا غزي امناي مچرشا غزي مس ادليس مالتي ناي چامبيون نخونلا ريغولا رخيونا سلام بيني هاريمو قليل ايكونن مست بزح تيفوزون صقطن موها اند حرسعيتكا زمصكا درع بزح لذي نزي كل حلافنه تصاويرو ريغولا مالتي بعلو امزغيبوا مسمزغبا برهانه تشميرو دغما يلو بزي ولا حد مخنيات مالتي دحراي نعا دغيمو خا يتيوا سلازي سلام بيني بطعمي حرام ريغولا انيرو اوساني غزي ولا ابدغ مالتي غلغله تصاوت ساير سوعن حدا غزيس فاسيل ابراهان ابيلا فرقن ريغولا اين حرمنينا يلوم ابيم حجي اين حرمنينا يلوم مس ابي سلام بيني غن كل غزي الله أو قولات مالتي أمزجيبو توم كيارناتهم زاتو حدش تصاوت نيرهم شعو بعل هاي لقيتهم سحيتهم حجي كنا حلف دق بقنا شعو تاريخنا مالتي حجي كل جزي حلاف الند سكان تصاوتي سلام بيني بتعامل فوق تصاوتي كفتهم زي رسول مالتي دارجاوين أنا وين أفت بلوز أمزجاب شوتو زخون كله مبزحة أنكو أساسو كاب سلام بيني إذا قبلا نيره لذي سلام بيني أو كله ولا أب جزي اللي من مدوين دونغي ايفلت ابكيرو ايفلت كافتي مالتي ناي سلام بين بليچاتات بكل مولو مالتي نغانتانا قيح بحري بعلو علتاي كوبا مزغاب شوتوين وسيدو نيرو سلازي سلام بيني بلص تصاطاي دارغا ناي ماخل حولتي ناي غانتانا يزبلانا لك ناي بناي بينالتي سو يزهرم اي غانتانا فرح زبال يقولون وانتا خوسد درجة بقول ده توارده هذا حدا جزء هذا نقول معرفة إنه مس كراي أب متجرش هذا قصة ترخيبة بينالتي نعان ده هذا أثيا شامبيون كتكونيا تيجي بقول كوسدي تاجان تخا عبعه توسدي أمانتي
أود ساعات زهري مؤتيوا تدي سلزي أي فرحني ولا حتى دسك نقول بتعبي حيال تدي بينالتون بتصبع إدار هو أنا حجي هم جمرت زي رجولة مهرام زبهال كبني شيء دلمر كونه قري كم زول كخاسي أفتنا سلاسين أنا وعلينا سيد كاري رجولة تعود جلست توعنا ركع زي رجولة مهرام سنعيس قليل نجاري والحنت سيد برن نجارات يعني ولا بعبي خا أود ساعات نيروت بينالتي درخمنا له أود ساعات خارم أنا جن كلت عدل سزنا غيره كلت أنا جراتي تأتي أنا وانش أخوست تأتي قانتنا وانش أتوست سزنا غيره بكونفيدنس يارينا أبدي عقس النجار كمان مريتا ينير بورتي الشو مريتا هاريم كار يقوله دانيا دقمايل كهالاي دقيم كاسة تولسي كلي نجار يكون سقعهم ينيرت بينالتي هاريميا أتيا دقمايل دقيمة أتيا جتري يقوله مهرام نوع البريتا هم غير كهاريم كاسة تولو كمان كلا ينورن جن كونفيدنس كابني شيء ذات راح وصل زخنة بزعج إنه قلني بينالتي مهرام ቴድሮስ ነጋሽ ሰላም ቢኒ ምስ ምምጻእ ግብጻዊ ኣሰልጣኒ ሙሽር ዑስማንዩ ኣብ 1998 ኣባልነቱ ኣብ ሃገራዊት ጋንታ ኤርትራ ኣውሒሶም ምስ ኣግማል ቀይሕ ባሕሪ ብምዃን ድማ ን5 ዓመታት ብቕዓቱ ከይነከየ ተጻዊቶም ሰላም ቢኒ ማልያ ሃገራዊት ጋንታ ኤርትራ ለቢሱ ኣንጻር ሃገራውያን ጋንታታት ግብጺ ጋና ካሜሮን ሴኔጋል ሞዛምቢክ ዚምባብዌ ዩጋንዳ ሩዋንዳ ኬንያ ታንዛንያን ሱዳንን ዝኣመሰለ ዓበይቲ ሃገራውያን ጋንታታት ብምጽዋት ዓብ ተመክሮን ትምህርትን ክቐስም ክኢልዮም ታሕሳስ 2007 ዓመተ ምህረት እዩ ንኣፍቀርቲ ስፖርት ኩዕሶ እግሪ ሃገርና ብፍላይ ድማ ንደገፍቲ ክለብ ቀይሕ ባሕሪ ሓደ ዘሰንብድ ዜና ተጋዊሑ ንሱ ድማ ብቕዓትን ርቀትን ናይ ዝወሓለ ኣከፋፋሊ ዕቡዳት ዝነበሩ ጌና ነዚ ድንቂ ተጻዋታይ እንከይመነወን ከለው እዮም ካብ ትፅቢቶም ወጻኢ ካብ ኩዕሶ እግሪ ተፋንዩ ዝብል ወረ ሰሚዖም ከይፈተው ድማ ዕረና ጣዕሞም ንተጻዋታይ ተፋንዮሞም እቲ ምኽንያት ዝዓበየላን ኣብ ዝረጃ ዘብፅሐቶን ገዛውቱ ዕዳጋ ሓሙስ ክዕልማ ኣብ ዘቕረበተሉ ዕድመ መሰረት እዩ ካብ ምጽዋት ኩዕሶ እግሪ ሓንሳብን ሓዋርን ተኣልዩ ጫሙ ሰቒሉ ሰላም ቢኒ ኣብ ናይ ፀወታ ዘመኑ ዝደለበ ተመክሮን ዝቐሰሞ ትምህርትን ንመንእሰያትን ተካእትን ተጻወቲ ንምትሕላፍ ናብ ምስልጣን ዓለም ተሰጋጊሩን ንክለቡ ዕዳጋ ሓሙስ ድማ ከም ቀዳማይ ዓላምያ ኮይኑ ክሰርሕ ተሰማሚዑ እዚ ኣብ ቀይሕ ባሕሪ ክእለይ ከሎ ኩዕሶኮ ناتصعد كله ناتصعد كله نعمت أخل أي سلطان هنجبرك لو عمت تصعد نابل نخلو صاوعيت كاب علاقة حمص متيني قات أمين صاوعيت كاب علاقة حمص متيني أنا هاك من عمتها متصبايسي زعد الزرخيبي خله بزيد الكساء كاب علاقة حمص صغيرة سلام بيني مسبولوش كمان أنت صوتا كقصل إن خالني وعامو سقيلهم نام مزنة معلم أمريحهم سلم انتايز بالحلتو كل عالدما نايقدني قبرهم هو عدلت كا مخفات بهالنقر على عندي تعدل كترك كلها تتصاوتين نحن نركات صباح نقول سلطاني هطول تعدل كترك كلها هاسي كم تأكد دلينا قدامي سلطاني لهم كسوعها خلو كابن عمتها على سلطاني كم تصباي بزولة تحساسوا سلام بيني أمناي مسلطان صرحون كلابات عتاقة حموس سيتي سنتر مرب ناي زوار بوبن كمون محدار 4 اسمرا صريحون علمونيوم قبل كاتيد كتشن عسى شدشتن مسوي زريت فيور نقاش قال كيدان زأسر سلام بيني أبز أوان بعال حدارن أبو حدا ولدهم كينو أب سدت يقمت اللوم زخبركم تخاتلتنا نلوم حزنا لكم زقربنا لسه سبورت أبزي تفاتيمولو مسكال مدبات إيري تي في نقرفكم بوغاني سلام